هو مركز خبركم تخطاتلتي إريتريان ميديا نيتورك حجي حدا سنة ببنيا غازيتنيا كمون أبال بايتو زوبا مأكل دروك أوبا بيلكم خدكون تسفان قبر مخنياتو بسرحاتو بزحات فلتويو أتو دبساي ولدو هندبتنا متينا كازرلنا من الوقت أفكار حسابن أفكار عيون أفكار مدباتون نيركا خدكون تخل جن أقدمه يمسكنكا من الوقت تلبي كي تعبر الكاخا تقبل كان نزل لها كمل لها صباح الله أملاخ مسكن قرم الله من الوقت تي مسخا نعللو حتصير قونا يكلنيو تقطعتالي كنغربينا بزقات أمين تقطعتالتي إريتريان ميديا نيتورك ون قلت الله من فتو مغنياتو نوح عمتاتي خاخيت كذا لخا بسنة باب كم غازيتنيا كم دراسي كمون أبال بايتو خفتغون قال لا يكونن سلازي نوح تمكروتات زلوكا سلازخونكا خطاتلتون نتسرح كافلتو يوم وصاي كابت سنة باباوي فريات كاس كتعللنا كما يالو زخونتات زي كورونا فيروس ملع عالم مشاغل زلو حماميو مزي أساسير كانت تولنا دب عالمنا أزيو أسقعي زخونة فتاني زخونة هيوتكا كايدخا ختم معراري زجدد حمام قاطي موا نزح حمام زي كساب كندي خانسخا ناتكا ديسيبلين دفتش ناتكا نفس قطعات دفتش مصمامكا كوتاس عقلخان تعقستخان الرقاقيتكا نعقو ناب كالقوم نجر كسبونة تجزي كم زلكا زقبر يو أقاتي مزولو سلازي حمام كورونا فيروس الزيو حدا قلنا كم تزقل زلو أسكافي سلاز خونه ناي حد كام الدقاف ناي حد كا متحق غاز ناي حد كا مرددا ون زدليو حوخا حفتخا قربيتكا كبابيخا تأميتكا تدقاقفكا تسقرون تحالفون جزيايو سلازي بخلو ملكعيتات اتي نتحمام نخيتك على التجبرو ناتكا أبخا زمركوس نجر سلازخونه كله هزبي بعزيو ستمت حبرت موههاد سجاري أبي أرتراحة نتيجة صنحة بحلي نتيجة صنحة كبري زيادة زخل عوان أيو كوين زلوا بزوان زي أبوشتن أبدجن دلوا زبيرترا حد حداوي فقرو حد حداوي مدققافو زي قنتاوي حلافنتو زواز قالو زلوا جزيايو سلازي زخرع ناي مدققاف جزيايو بتحدو جنكا حمام كورونا فيروس تي هاسيو تي صعبيناتو صقماتو خن نزاربولو لنا نريو لنا يدغاغمالو بتحدو جنكا نسو بو زعتونا وي كنتاتاتو زلنا صبق نغرات كا الله امنت صريت زحجي ابزي حمام زلو لوان طرح كون زي كونه قصالنت بزلو غباب زي قفحت وريات نبعلو زي أقداسنا زي بلوس الكامل شبابات المسعى عمن كوتاس قله صبق نجراتون الله سلازين إذا صبق نجرات زي كم يجيرنا نسرو صون نحاسبه له كلنا حدا نجار زمت أبتحم معصي صبقون الله جينا تصبقون كتكسبه كتكل سلازين لك أورا زي نايس ريت أتاتينا وزلنا بحلي قصالي ناي محصاب قصالي صفيفكا ناي مخاد زي قصل زلوي نغره منقد خاص كاب بزح كال حمامات ون تكلاخليخا بركت دبساي تبلو زلخاتي اونتاو شنقون مذكرون مفلاطون ون
يدعسك ونينو حدقنيا سعبيناتو ترازي كونس كمز قنون كمزلو مفلاتو تصبغ يخالتق إسكاز اللغة الرايدة بشمو نسخة زيادة بتي سنة بباوي عبركتو خايقات فلت عب فيلمتات عب دراماتات عب راديو يخون عب تلفزيون يخون حصرتي يخون تخطاتلتي يخون درجاتي زبزح زفلتكاز عب زيناي سنة بباوي عبركتو خايو كما يسألي ولو تبل زي كورونا نزي سنة بباوي فرياتك وصلوا له مخنياتو كلتا نغراتيو كم زخلكا صنحكو حيال نغرات አለዎ تي غداي صلواتاتون አለዎ ሓደ ካብቲ غداي صلواتات ንኣብነት ኣብዚ ዋንዚ እናስኣልና ኣፈንዎ ዘሎ ተኸታታሊ ፊልም ስለ ዘለና እዚ ክልተ ወርሕን ክልተ ቀናን ዝያዳ ኣይ ሰኣልናን እዚ ሕጂት ይጽልው ተራኺብና ልምምዳት ክንገብር ይከኣልና እዚ ሓደ ካብቲ ነትስራሕና ቁርብ በኣሉታ ዝጸልዎ ነገራት እዩ ማለት እዩ ልዕሊ ጥዕና ስለዚህ የለ ሕጂ ክትሰርሕ ኣይ ተኻለን ግን ከዓ ቁርብ ሒዝና ስለ ዝጸናሕና ይቐጽል ኣሎ ስራሕ ማለት እዩ በትኻለ ግን ከምቲ ዝበልኩኻ ክትከስበውን ስለ ዘለካ ነገራት ናብ ረብሓኻ ክትቀይረውን ስለ ዘለካ እዚ ኣብ ገዛ ንውዕሎ ዘለና ወይ እውን ኣብ ገዛኻ ትጸንሑ ዘለኻ سئلو حلف يبلو انت كزي سلازي تصنحي درستاتك وين تزقصل زلو درستاتك زياده كم زحيل زياده نعو كم تخلص زي تتصافف سلازي درجه يتفلطنا نعي بولكي زبلكا سلازي زي تودي ازنبر درستات يودي كحيلو زلنا نغرات حيله بزح كسيبولي مالتي نتي غزي قال وان بستفعل منقدي غزي تسنودو زنبركا سرحات حجي رقيقكا عميقكا زياده كم تصففن كم تصبقن ام مغبارو تخنتات حجازن يرون عي مالتي رايدبش كمي انصاصيركايو قدمزي كورونا ممصون دحريون ابت غزاز نبركا موسا مسدقخا سالت بيتكا لوط اللودو دوس ولا خمت زنبورو يزغصل زلو خاب قدمكا خمي نيروتي اكايدخا سدرا وا مسدرخا كل غزي سطم ركب اندي خلوكا زلو سلازي ولاتي مسدقخان بسبالت بيت كان اب غزاخان كتطفو زلكا غزي بسرح سلاشاموكا دارغا ملو معتس اب غزا زين وعللو ينيرو قدميو زنبره اوانات بمدب اب قدام سنبت اب كالي طرحي زياده مسدقخا ترخب سلازي ابزوان زغن ناب سئلت وفرو نغرات يلن لممد ختلمامد تخدو اوز طف غزي يلن قطاس بزح اب سرح توافرلو زنبركا مسدقخا سلازلخا زي خبلكا تصنحكو اب غزاخون كاتسرحون ساعات فليخا سلازخونه تزبزح ساعات مسدقخا مس صدرخا توقعلو حساب تلاوطلو تمكروتاتك تكافللو نعوم كتسمعهم نتوم دقخاون دليتاتهم زنباليتاتهم زياده نعوم كتفتشون تخللو غزي ينيرو صبق ناي ركب صبق ناي مسدرخا ناي مزماد غزيون ايو مالتي كمتي أقدم بلا استقصكو أبتي حفشاوي سرحكا بزي زقصل كلاي كفال إنا كن جمرة هجيكن مززلو كونتات ملع على مشاغل زلو كورونا فيروسيو نفس وكفكا سلزلو أوينا نتكر زلنا اسكا دبش نسقاخي نسدراخا ندقخا بفلاي كمي كمزردو وين تاي رديت كم زحجرو تقبر اللخا هو قدامي مرداتا ابدقخا غبراوي توغسو وي غبراو سرحنات كاي سلازن السخا كل انتن كغبرا زلو النغرات انت داغيركا قولعا دابو ناديو كسب سلازدلي ابو اديو زغبرو نغرات ابنتو سلازخونو نسخا انتن كغبرا زلو انطنققات بزي رعد منعو كمزي تغبر كمزي خون غلا دايكونه مالسي منعو بزرعد دايكونه اتخغبرو زلو طنققات نسخا تغبرمو بو مسرات اسركا سعيبو خمس خيد بازاناي زخونه نغرات كيچنكا
كبيد سمبرات بأمرهم زي قدف من قدي إن رداك حلو على كله بيزي تقبرهم مدبات توصل لهم بمدبهم مسرات زتصاوتلو تلفزيون زريلو زصنعلو زنببلو نتزنببو نمسخا خوينهم زياده كم دماي يطلو እና ገበርካ بزي فلتك من قدي نعومون بخلتي نطفتات تحقسهم كم زحلفو صان بعلى خان دحركا بغزاحات وصخونكا نتعماما يتقدس كالون الله مالتي ስለዚህ ንሶሙ ኮጽየም بقبراو ابنتات نتم قلعو كابኦም كيرحكا ጽቡቕ ዝኾነ مرعيا እናኾን ካንስኻ طعم زنا حنفلنا نتي ግዜ ማለት ልዕሊ ኩሉ ግን እተን ተውፀን መደባት ብግቡእ ትትግብረን እሳቶም ናይ መጽናዕቲ መደባት እንተዳህልዎም ኣነ ናይ መጽሐፍ መደባት ኣለኒ ስለዚህ ኣነ ኮፍ ኢለ ኣለኹ ንሶም ኮፍ ኢሎም ኣለው ኩላትና ንሰርሕ ኣለና ኩላትና ኣብ ንዛነየሉ ኣብ ምግቢ ኣብ ንበልዓሉ እዋን ከዓ ሓቢርና ባዝዩ ስጡም ዝኾነ ናይ ውሉድን ወላድን ፍቕሪ ንሰግሩለና ማለት እዩ رايدبش كم لمود هذا ولادي دق صنيحك مسخلو قلعو يحقفو يوم تمولودات مالتي سعموهم ساعه مالو كل له تصنحه حجي نازب بخمي تكايدو لخان ابنت بخمي يقربو خادك خاب دق صنيحك مسخلخا تاي تردهم حجي حقفهم يبلكان نصقوم لك مالت هيكونن ግን እቱ ይልካት ገብረን ዘለካ ነገራት አለ ብውሕዱ ታም ሕጻብ الكول مقبار ስለዚህ ኪኖዚ አዚኻ አጥቢዕካ ትስዕሞም ወይ ተቅርቦም ማለት ዘይኮነ ግን እቲ ክትህቦም ዘለካ ፍቅሪ ትህቦም ኢኻ ማለት እዩ ጽሬትካ ሓሊኻ ክትገብሮ ዘለካ ጥንቃቀታት ጌርካ ማለት እዩ መራሓ ኖ ኣይተቅረበኒ ግን እንዳበልካ ምስደቅኻ ምክንያቱ በቲ ሓደ ሸነኹን ክርድእዎ ዝኽእሉ መንገዲ ስለዚህ ንዓኦም ኣብ ገዛ ዓቂብካዮም ተዳ ሓሊኻ كم دصريو تغبرهم تدالخا ምናልባት ታሙጻናትካ ተማሊኻዮ ትመጽ ነገር ከይህሉ ንስኻውን ኣብታ ገዛኻ ኸኣተኻ ካንቸለኻ ኮንካ ተሓጺብካ ምስደቅኻ መግለጺ ፍቅርኻ ትገብርኻ ማለት እዩ ተራስ ነጥበበኛታት ኣብ ምክልኻል ናይዚ ተላባዒ ሕማም ከመይ ክኸውን ኣለዎ ትብል ወይ ከዓ ክሳብ ክንደይት ስነጥበበኛታት ኣብ ኩሉ መዳያት ናይ ሕብረተሰብ መሪሕ ተራ ዘለዎም ክፋል ናይቲ ህዝቢኦም ማለት እዩ ስነጥበበኛታት ሃገርና ኣብ ምምጻእ ሃገር ይኹን ኣብ ምውሓስ ሃገር ይኹን ኣብ ልምዓት ሃገር ይኹን ዘለዎም ጽልዋን ኣበርክቶን ኣዝዩ ዓቢ ወመንጽር ከዓ እዚ ሕማም ምስተቐላቐለ ወይ እውን ስጋኣቱ ከቢድ ምስኮነ ኩሉ ዝከኣሎ ገይሩ ማለት እዩ ዝሓቶ ገንዘብ ይኹን ካልእ ዘይብሉ ሞያዊ ሓላፍነቱ ዜግነታዊ ሓላፍነቱ ኣብ ምውጻእ ዓቕሙ ኣበርክቱ ክገብር ግድንዩ ይገብር ካሎ ማለት እዩ ስለዚህ ስነጥበባዊ መሪሕ ካብ ኮነ ጸላዊ ካብ ኮነ ንሱ ዝብሎ ተሰማዒ ካብ ኮነ ወይ እውን ባዝዩ ጥበብ ብዝመልኦ መንገዲ ብመሳጥ ኣገባብ ኣቕሪቡ ክምህርን ዝያዳ ከረድእን ከጠንቅቕን ዝኽእል ክፋል ሕብረተሰብ ስለዝኾነ ተረኦም ወይ ተራ ኩሉ ስነጥበበኛ ኣዝዩ ዓቢ እዩ بومصنكا ኣብ ድሕነት ኣብ ምክልኻል ናይዚ ሕማም ማዕረ ማዕረቲ መንግስቲ ዝወስዶ ዘሎ ተበግሶ ማዕረ ማዕረቲ ህዝቢ ዘርእዮ ዘሎ ሓላፍነት ወይ እውን ተገዳስነት ናይ ስነጥበበኛታት ተገዳስነት ከዓ ልዑል እዩ መሪሕ እዩ ለይዝደሊ الرأي دبش صغاب حمام نايزا ጓልካ ደገ ኤሮጳት ማላለስ ነርካ ኢኻ ኣብውን ነገር ምን ቀድኸውን ብዙሕ ርኢ ኻለኻ እዚ ሕማም እዚ ምስ መፀ አጋጣሚ ኳቲ ሕማም ቅድሚ ምልብዑ ኢኻ ተመሊስካ ዳርጋ ተሳሒትካ ዓይነት ኢኻ ሕጂ እቲ ኣብኡ ዝነበረ ዝረኣኻዮ ብዙሕ ከተማ ኣብ ብዙሕ ብርክት ዝበላ ከተማታት ርኢኻ ነርካ እዚ ሕማም ዘይ ብህፁፅ ኣትዩ ክሳዕ ካብ ገዛኻ ይትውፃእ ምስ ተባህለ ኣብ ኤሮጳ እንታይ ተሰሚዑካ ሽዑ ትሪኦ ዝነበርካ ብዙሕ ናይ ህዝቢ በሎ ምንቅስቃሳት በሎ ቴክኖሎጂ ዞምፀ ኩሉ ነገራት ተዓፅዩ ክበሃል ከሎ ሰብ ኣብ ገገዙስ እንታይ ተሰሚዑካ ሓደ እዋን እቲ ኩንነት ናባኻ ገጹ ድሰግሩን ኣይመስለካን እንዲ እንጂ
ክሳዕንደይ ቅልጣፈ ናይቲ ለበዳ ናይቲ ቫይረስ ንምርዳእ ሕጂ ኣብ ዓጠልያን መብዛሕትኡ በዓል ሮማ በሎ ናፖሊ በሎ ናይ ቱሪስት ዓዲ ብብዝሒ ምንቅስቃስ ናይ ህዝቢ ዘሎ ጎደናታት እዩ ኩሉ እቲ ታሪኻዊ ቦታታት ማለት እዩ ኣብኡ ከምዚ እንዳተደፋፍኣኻ ዓይነት ኢኻ ትኸይድ ሕጂ እቲ ሕማም ከዓ ካብ በዓል ቻይና ቀፂሉ እቶም ዝያዳ ዝሃሰዮም ዓጥልያን ነይሩ ዝበፅሕክዎ ቦታታት ማለት እዩ ስለዚ ንሱ ተዓፂዩ ኢሎም ክድውሉልካ ከለዉ ሰብ ኣብ ገዛና ኢና ዘለና ዋ እቲ ኩሉ ህዝቢ የለንቲ ኣብ ጎደና ከመይ ዘሎ ማለት እዩ እቲ ዝነበረ ፅቅጥቅጥ ዝነበረ ሙቐት ናይቲ ምንቅስቃሲ ፀጥ ኢሉ ኣሎ ማለት እዩ ወላ ሓደ የለን ገና ብሎም ነይረ ክድዳዋወል ከለና ምስቶም ኣዕሩኽትና ወይ ኣብኡ ዝተፋለጥናዮም ሰባት ማለት እዩ ድሓር ዝተወሰነ እዋን ከምዚኣ ማለት ባያ ብግብሪ መፅያ ትብል ሕጂ ተቕልጣፈ ማዕረ ኢኻ ትስኻ ክትገብሮ ዘለካ ክትወስዶ ዘለካ ጥንቃቐ ማለት እዩ ቅልጡፍ ክኸውን ክኽእል ኣለዎ ኣብዚኣ ዝንግዕ ተልካ ሓንያ ኢልካ ሸለል ተልካ ክሳዕ ክንደይ ከም ድሃሴካ ንምባል እንዲ ስለዚ እቲ ኣብ ኩሉ ግዜ እቲ ስእልስ ኣብ ሓንጎልካ ስለ ዘሎ እቲ ድረኣኻዮ በቲ ሓደ ድቕየራ ይመስለካኒ ፀጥ ኢሉሲ ከመይ ክኸውን ክእል ኢኻ ትብል ሕራይ ደብሽ ምናልባት ምሳኣ ተኸይድ ኣጋጣሚ እቲ ናይ ቆፀራኻ ግዜ ኣኺሉ ኢኻ ተመሊስካ ኣብኡ ከለኻ ኣጋጢሙ ነይሩ ተዝኸውን እንታይ ምበልካ ወይ እንታይ ምተሰማዓካ ዋ እንቋይ ገበሮ እምበር እንቋይ ኮነ ኢኻ ትብል እምበር ከም ሰብካ ማለት እንዲዩ ግን ሕጂ ክሓስቦ ከለኹ ኣዝዩ መኸበደ ምክንያቱ ንነገራት ብቅርበት ምስ ስድራኻ ክትህሉ ከለኻን ብርሑቕ ዘሎ ኩሉ ሻዕ ተሸቓሊ ርሑቕ ዘሎ ኩሉ ግዜ ፅቡቕ ኣይረኣዮኒ ስለዚ ምስ ኩሉ መለክዒታት ከቢድ ምኾነ ኣብኡ ክትፀንሕ እሞ ከዓ እቲ ሕማም ኣብዚ መዓልቲ እዚ ተወዲኡ ከምዚ ኢልካስ ቆፅራ ይብልካን ስለዚ ኣዝዩ ጭኑቕ ዝኾነ መንፈስ ምሕለፍኩ ምስ ስድራውን ኩሉ ግዜ ከቢድ ምኾነ ብድኾነ ስለዚ ኣብ ዓድኻ ምፅናሕካ ምስ ደቅኻ ምፅናሕካ ምስ ስድራኻ ምስ ስድራይ ምፅናሐይ ዓብ ነገር እዩ ወላ እኳ እቲ ናይ ቆፀራ ግዜ እንተሓለፈ ክመፅእ እዩ ካብ ጥዕና ዝዓቢ ነገር የለን ስለዚ ኣብዚ ምፅናሐይ ኣዝዩ ዓብ ነገር እዩ ሕራይ ደብሽ ንሕክምና ናይዛ ጓልካ ኢኻ ትመላለስ ቆፀራታት እውን ኣለካ ከመይ ኣላ ኣብዚ እዋን እዚ እቲ ዝዓበየ ዕድል ኣብቲ ልክዕ ግዜ ምርካባ እዩ ሕክምና ምርካባ ማለት እዩ እቲ ፀገም ናይ ዓንዲ ሕቆ ፀገም እዩ እዚ ስኮሌሰስ ዝብልዎ ምትዕፅፃፍ ናይ ኣፅምቲ ናይ ዓንዲ ሕቆ እዩ ስለዚ ዳ ሳላ ብኣግኡ ዝተረድአት ኣብ ፅቡቅ ኩነታት እያ ዘላ እቲ ሽግራ ፀገማ ተፈቲሑ ማለት ኣይኮነን መጥባሕቲ ክትገብር እያ ብሕጂ ከም ነዚ ሕክምና እዚ እንተደይ ትረክብ ነይራ ግን ኣዝዩ ሕማቅ ምኾነ ዛጊት ማለት እዩ ስለዚ ምስ ዕድመ ምውሳኽ ፀገማት እናወሰኸ ስለ ዝኸይድ ሕጂ ግን እዚ ቡስቶ ዝብሎ ማለት ብሬስ ተዓጢቓ ስለ ዘላ እዚ ዓንዲ ሕቋ ድሓና ፅቡቅ ኩነታት እያ ዘላ ኣምላኽ መስገን ንሕና እውን ከምኡ ሙሉእ ጥዕና ንምንየላ ከምዚ ብተደጋጋሚ ንጠቕሶ ዘለና ደብሽ ካበይ ናበይ ስነ ጥበባዊ ኣበርክቶኻ ኣብ ስፍሕ ዝበለ ኣብቲ ካልኣይ ክፋል ክንገብር ኢና ኣብዚ እዋን እዚ ትኸይድ ዘላ እዛ ማይጨሎ ትብል ፊልም እያ ኣብዚ ዘለናይ እዋን ትኸይድ ዘላ ከም ምዃና መጠን ከመይ ትኸይድ ኣላ እዛ ፊልም እንታይ ዝመፀካ ግብረ መልሲ ኣሎ እስኪ ብዛዕባ እዚ ማይጨሎ እቲ ግብረ መልሲ ናይ ህዝቢ ፅቡቅ ግብረ መልሲ ዘሎ ዝያዳ ገና ስለ ዘይተወደአት ሰብ ኩሉ ብዛዕባ ዝብሎ ባዕሉ ክብሎ ይሓይሽ ግን ዛጊት ኣዝዩ ኣተባባዒ ግብረ መልሲ ኢና ንረክብ ዘለና ብኩሉ ማለት እዩ ኣብ ውሽጢ ብኣካል ዝረኽበካ ይኹን ዝድውለልካ ይኹን ኣብቲ ርእይትኡ ዝፅሕፎ ይኹን ሲ ዛጊት ነቲ ካብቲ ባህልን መንነትን ካብቲ መናብሮን ናይቲ ህዝቢ ከይረሓቐት ትኸይድ ንህይወቱ ትገልጽ ፊልም ትኸይድ ምህላዋ በቃ ፅቡቅ ግብረ መልሲ እዩ ዘለና ንኩሎም ቶም ርእይቶኦም ሓሳባቶም ናቶም
ግብረ መልስ ዝህቡና ዘለው ኸ ብልቢ መስግን ማለት እዩ ስለዚህ ሓደ ሰብ ግዝኡ ጥፊኡ ተዓዚቡ ሪኡ ሃናጽ ሓሳባቱ ክህበካ ከሎ ዓብ ክብሪ እዩ ዝህበካ ዘሎ ማለት እዩ ስለዚህ ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ብዘይ መጠን ጽቡቕ ግብረ መልሲ እዩ ዘለና ንኹሎም ከዓ በዚ ኣጋጣሚ ከመስግኖም ፈቱ ማለት እዩ እዚ ካብ ገዛኻ ዘይምውፃእ ዝብል ተኸታታሊ ድራማታትና ክሳዕ ክንደይ ኣስተዋጽኦ ኣለዎ ትብል መሳጢ ተኸታታሊ ድራማ እንተደኣ ኮይኑ ይትረፍዶ ኣብ ገዝኡ ኮፍ ኢሉ ሰብ መደባቱ ገዲፉ እዩ ኣብ ገዝኡ ዝስሕቦ ማለት ታሪክ ዝሓለፈ ኩለን ድራማታት ኣለና ማለት እዩ ኣነ ስራሕኮ ይኹን ካልኦት ዝሰርሕዎ ይኹን ስለዚ እቲ ትሕዝቶ እንተደኣ ዝትንክፎ ኮይኑ እንተደኣ ንዑ ዝገልጾን ንመንነቱ ዝምልከትን ኮይኑ ምምሳይ ገዲፉ ካልእ ማሕበራዊ ንጥፈቱ ገዲፉ እዩ ድከታተሎ ዝኹሉ ሰብ ዘይስሕቶ ነገር እዩ እዚ እናሃለወ ሰብ ሕጂ ኣብ ገዝኡ ኮፍ ኢሉ እንከሎ ግን ብናፍቆት ይጽበ ስለዚ ይሓልፈኒ ኣሎ ወይ ተሰጊራትኒ ዝብለካ ሰብሲ ኣይትረክብና እኮ ኣብ ዝተፈላልየ ምኽንያት እንተደኣ ከይሪ ዘይርኣያ ዓውሉ ጽቦ ማለት ይሓተካ ስለዚ ዓቢ ዝተዋጽኦ ኣለዎ መሳጢ መደባት ሕጂ ዝዋን እዚ ኣዝዩ መሃሪ ንዑ ዝምልከት ንህይወቱ ዝምልከት መሳጢ ዝኾነ መደባት ከተቅርበሉ ግቡእ ስለ ዝኾነ ዝያዳ ክስራሐሉን ክድፋኣሉን ዘለዎ ኮይኑ ስማዓኒ ምክንያቱ ሰብ ኣብ ገዝኡ ኣሎ ምሳኻ እዩ ዘሎ ማለት እዩ ምስቲ ተኸታታሊ እዩ ዘሎ ምስቲ ፈነወታት እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ብዙሕ መልእኽታት ብዙሕ ሓበሬታታት ብዙሕ ሃናጺ ዝኾነ ነገራት ከተሕልፈሉ ዘለካ ተኸታተልቲ ፊልምታት ከኣኒ ሓደ ካብቲ ቀጻሊ ዛንታታት ደለዎ መሳጢ ዝኾነ ወይ እውን ኣህንጣይ ዝኾነ እንታይ ክኸውን እዩ ትብለሉ ነገር ስለ ዘለዎ ግድን ይኾፍ ዝብል ስለዚ ዓብ ተራ ኣለዎ ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ከምኡ ዓይነት ኤርቲቪ ካብ ዝዋን እዚ ኣብዚ ሕወሎ ዝኸሙታት ማለት እዩ ጽቡቕ መደባት ሸፈነ ናይ ድራማታት ፍርያት ስነ ጥበብ ይፍኑ ስለ ዘሎ ነቲ ህዝቢ ኣዝዩ ጠቂምዎ ወይ ኣዘናጊዕዎ እዩ ክብል ክእል ዛሕቶ ንምንታይ እምፀያ ደብሽ ብስራሕ ብንቀሳቀሰሉ እዋን ሓደ ግዜ ይጽሙ ዝኸተማ ሕጂ ተኸታታሊ ፊልምታት ይኸይድ ከም ዘሎ ትርዳእ ስለዚ እዚ ከምዛ ዓይነት ተኸታታሊ ፊልምታት ኣብ ገዛ ኮፍ ንኽብል እቲ ህዝቢ እውን ዓብይ ተራ ኣለዎ ሓጋዚ እዩ የዝብል እስከ እንታይ ትምልኦ ኣሎ ብዚ ከም ዝበልካ ሓጋዚ እዩ ምክንያቱ ብውሕዱ ኣብ ገዝኡ ኮይኑስ ዓቕሉ ይጸበን ኣሎ ማለት እዩ እቲ ግዜ ከመይ ይሓልፍ ኣለውን ኣይርድኦን ስለዚ ንእግረ መንገዱ ኣይወፅን እዩ ስለዚ ይወፅእ ከዓኒ ጥዕንኡ ይሕልሎ ማለት እዩ ካብ ምልባዕ ናይቲ ሕማሙን ከላኸል ኣሎ ማለት እዩ ስለዚ ኮፍ ክብል ከሎ ነቲ ኮፍ መባሉ ቁም ነገር ከም ዝህልዎ ምግባር እዩ ማለት እዩ ስለዚ ብመሰረቱ ኮፉን ከተብለለካ እንዲኻ ይትረፍዶ ከምዚ ዓይነት ጉዱድ ግዜ ኮይኑ ኮፍ ትብለሉ ኣፋፍ እዋንሲ መደባትካ ፈነወታትካ ኮፍ ንኽብል ሰብ ዘገድድ ክኸውን ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ብነፍሱ እውን ኮፍ ኢልልካ ከሎሲ ክትከስቦ ስለ ዘለካ ነቲ ህዝቢ ከዓኒ ኣዝዩ ጠቃሚ እዩ ባህላየ ኣይወፅን እዩ ንኽወፅእ ዓብሎ ንኸፅብብ ገለ ኣይደፋፎን እዩ ማለት እዩ ስለዚ ዓቢ ተራ ኣለዎ እዚ ከምዚ ዓይነት ተኸታተልቲ ፊልምታት ማለት እዩ ዋላ ካብ ዘለዎ እንተበዝሐስ ጠቃሚ እምበር ሓሳይ ይኮነን ጎዳ ይኮነን እስከ ደብሽ ነዊሕ ዓመታት ኣለውካ ብስነ ጥበባዊ ስራሕካ ምስቲ ጎን ናይ ጋዜጠኝነት ብዙሕ ተመክሮታት ኣለውካ ዝበዝሕ ሰብ ዝፈልጠካ ብፍላይ በዚ ናይ ስነ ጥበባዊ ኣበርክቶኻ እዩ ኣብ ፊልምታት ብፍላይ ብምፍራይ ሓደ ካብቶ ፍልይነት ናትካ ቀዳመይቲ ተኸታታሊት ፊልም ኣብ ኤሪ ቲቪ ዘዳለኻ ኢኻ ኣብ ሬድዮውን ብርክት ዝበለ ድራማታት ተኸታታሊ ይኹን ሓፀርቲ ኣበርኪትካ ኢኻ ክሳብ ሕጂ ክሳብ ዚ ማይ ጨሎ እውን ኣይቋረፅካን ስነ ጥበባዊ ኣበርክቶኻ ዝፈልጡ ብዙሓት እዮም እስኪ እቲ ታሪክ ህይወትካ ከመይ ይመስል ተዓባብያኻ ከመይ ይመስል بين كم نجمر أنا تولد كارلو شعنج عتمي 270 حدا توليده بدك كم حره توليده مالتيو 4 ساعات غيركا 4 ساعات كيدا 5 ساعتي 5 قصي زياده اب تفريلو زياده اب تبسللو
ملوء سب بزقبرك عدمه أبتستوعللو أبتمازازنلو عدمه إذا الله مالتي سلازي كم تزقلت كايو زحلف سرحاتي بحجون كساع سوسا كساب صار 5-7 كفريه إلى يحسب أنا ود بوليسي أبوي بوليسيو أبدا كم حرة بسرح نيرو مالتيو نتي كومباراتيفا كوا بزو حيذكرون جن كم كلهم دك بوليس أب دقوم زقدسو ولدي أب دقوم كم مهارلهم دقوم كتصفلهم دقوم نايت حبرت سب كبرتات حيزهم كعبيلهم زدليو أبوتات كم ولدي نيرو منن علوهن بخمسة عينات أب حزيو مو صدرا حونت زمولو صدرا حبيه مالتي بخمي خابز ناي سنطبب عودي اتيقا تاي تصلوا وي تزمبالي ابزي عودزي من البات ازي يكتبلو يصقمكايو مالسي سنطبب مسخايو دفترت توهبو مالتي ስለዚህ ተማሃራ ያብዝ ነበር ኩሉ ዋን ወላ አብ መባዕታ ደረጃ ተማሃራ ያብዝ ነበር ኩሉ ዋን ናይ ሙሳ ናይ ምግጣም ገለ ዝምባለስ ሓዲርነ ማለቲ ነዝኻ عاب صلوها أنا عاب حوي صلوهون نيرو ممر كدانو ولو زبال قات أمي عاب قدامي درجة نمهر كلنا عاب مبعث درجة مالتي مهرنون سلازنا بري عبتي بيت مرتي معصاو بيت مرت خون كله زقبر حصرت دراماتات يواسع نت دراما خمل لالو يفتن سلازي نافقركو خيده مالتي نتي يسرح أبيت مرتاح على بكلاي درجة أبز نبرنا الوانكا هم سرعت ناتي درست حيزة قرب جميرة مالتي لذي أمونغو ولا تبيت مرت أتاوزر خولو مالتي أنت مهارق فيلو زرقيو سرحسي كنسرح جميرنا مس كلهم تم مزانوي مالتي لذي كم زنا بلي زمت أيو سرت أيتي سنة بابا باي مالتي بس أنا سنة مسكونة خازي أنا سنة كازي هذا بايتا زيادة عدل زيادة حسب كان أي مجلس بايتا سلسلة فترة أقول على عوونتي أوشت نازنا برا مالتي أقول على عو بقى دحرنا نازنتي حنت محبر قيمنا ثم كم عينة نتخت زنبرنا مزانو محبر تياتر نقفات بهال أبتوانتي بزحات سنة بباويان بزحات دقول زنبر عقمهم يخون ميودك على قول زنبر يخون عقم زنبر يخون توها هيدكا أزيو بزح من سي ناي وشت وخوت نتزنبر هيوت كجلز نمجزعتي خخنن مويان أبركتون تاريخنا يقدلخ جلز بب عقمه مالتي بب دمصلو مالتي كله نقيلو كله تبجسو بب محبرو بب وهدته خاء يقتل نيرو نحن حجي أنا حدا خبتهم ب9 حدا جميرهم زيادة بنطف زخونه داخلو سرحلو زنبرناي زبايت هذا حجي زيادة وشتنا خنبربر كنفتش كنوصق تدمسلنا حجاز نيرو بوخا عند عبي عدمنا وسخكا تمكرونا وسخكا فلتتنا وسخكا مسكتكا ها نوسخ سلازخيد كصح حجي تزمسلنا نقبرا لنا مالتي اب 9 حدن كم غازيتኛ ሆን ካፕተን ጻሐፋሽ ክሰርሕ ከለኻ ክሳቅ እንደይ ተራኔሮቲ ስነት በባዊ አበርክቶ ወው አዚም በር ወሳኒ አበርክቶ ኔሮ ምክንያቱ ኣብ 9 ክልተን ወርሕ 3 ቲ ናይ ስራሕ ዕድል ምስተረኽበ ምልከተኒ እዩ ኢለ ሓሲበ ማለት እዩ ምክንያቱ ኣብ ታርት ኣለኻ ትጽሕፍ ኣለኻ ትገልጽ ኣለኻ ስለዚ ሙሱ ዝተኣሳሰሪ ማለት እዩ ሓደ ከፋት መንገዲ ነይሩ ኣብ ስነ ጥበብ ምጽንሐይ ናብ ጋዜጠኝነት ወይ ናብ ሚኒስትሪ ዜና ክቅጽል ወይ ከኣቱ ኣዝዩ ሓጋዝ ነይሩ ምክንያቱ ኣብ ቋንቋኻ ይኹን ኣብ ጽሕፋኻ ይኹን ኣብ ምልከት ናይቲ ክትሰርሖ ትደሊ ብመጠኑ ዝተመክሮ ጸኒሕካ ማለት እዩ ሓጋዝ ነይሩ ኣዝዩ ወሳኒ አበርክቶ ነይሩ እንታይ መደባት ተዳሉ ነርካስኪ ደብሽ ኣብ ሬድዮ መጥኻ ጎኑ ተዳሉ ወዝነበርካ ድራማታት ኣብ ሬድዮ ምስ መጽኹ ኣዝዩ ልዑል ወኒ ናይ ስራሕ ኣዝዩ ልዑል መንፈስ ከም ኩሉ እቲ ኣብ ትግዜቲ ዝነበረ ሙቕ ዝኾነ ውሽጣዊ ሃልሃልታ ናይ ናጽነት ባህጊ ጥራሕ ትኹንነት ማለት እዩ
ሕጂ ኣበርክቶኻ ክትገብር ሰዓት ስራሕ ትጽብጽብኒ ኢኻ ደኺመ ዝበሃል ነገር የለን ትእዛዝን ካልእን ኣይትጽበን ኢኻ ስለዚ ክሰርሕ ጥራሕ ዝብል መንፈስ እዩ ነይሩ ስለዚ ብትዋንቲ ቀዳሚት ዝሓዝኳ መደብ መንእስያትና ቅድሚ ሕጂ ወፍያታት ምንባብ ገለገለ መዋዓውዒታት ገለ ብኡ ጀሚርና ማለት እቲ ንባብ ድሓር ግን ኣብ ምድላው መደብ መንእስያት ዘዳሉ ነይረ ኣዝየ ዝፈትዋ ዝነበርኩ መደበያ ምስ ብዙሓት መንእስያት ተኣሳስረኒ ምስ ብዙሓት መንእስያት ሞዮኦም ክእለቶም ዓቕሞም ስነ ጥበባዊ እቲ ናቶም ኮታስ ምስ ኩሉ መንእሰይ ብኩሉ ኩርናዓት ተረኽበካ ንመንእሰይ ዝገልጽ ሓሳባትን ንመንእሰይ ዝገልጽ መደባትን ተዳልወላ ስለ ዝነበረት መደብ መንእስያት ክሳብ 1996 ኣቢለ ሰሪሐያ ማለት እዩ ካብ 92 ድሕሪኡ ኣብ ኩሉ ናይ ድምፂ ሓፋሽ መደባት ሪፖርተር ትኸውን ዳሃይ ሰማዕቲ ተዳሉ ዜና ተንብብ ኣዋሃድ ትኸውን ግጥምታት ይኹን ድራማታት ኩሉ ኮታስ ዝሰሪሕናዮ ንብሎ ናይ ስነ ጥበብ ፍርያት ኣብ ውሽጢ ድምፂ ሓፋሽ ብፍላይ ኣብ ሰንበት ምስ ድምፂ ሓፋሽ ዝፈረየ እዩ ማለት እዩ ካልእ እዚ ናይ ብቐጥታ ናይ ክትዕ መደባት ይኹን ናይ ዘተ መደባት ኮታስ ኩሉ እቲ ኣብ በብእብረ ኣብ ሬድዮ ዝፍኖ ዝነበረ መደባት በቲሉ ኣለን ነርናሉ ማለት እዩ ስለዚስ ብልክዕ እዚኣ ጥራሕ ነራታ መደበይ ክብለካ ኣይክእልን እዩ ምክንያቱ ክትገብር ናይ ምድላይ ልዑል ባህጊ ተበግሶ እዚኣ ሳይክእላኒ እዚኣስ ሕጅስ ኣኽለኒ ገለ ዝበሃል ነገርስ ኣይነበረን ትወነቲ ቀጻሊ ክኸውን ኢኻ ትደልዮ ወላ እውን ሕጂ በዞም ዘለዎ መንእስያት ከምኡ ዓይነት መንፈስ ክኾነልካ ኢኻ ትደልዮ እዚ መንፈስ ሕጂ ናተይ ጥራሕ ኣይኮንኩን ዝብለካ ዘለኹ ሓደ ካብኡ እስኻ ዝነበርካሉ ኩሉ ሰብ ኮታስ ቶም ሽዑ ዝነበርና ናይ ስራሕ ብፆትን ዕሩኽን መሳርሕትን ሓደ ካብቲ ሓደ ደይ ትፈልየሉ እዩ ተመላላኢ ዝኾነ መንፈስ ሓደ ክሕግዘካ ደሊ እስኻ ክትሕግዞ ትደሊ ንሱ ወላ ሰዓት ኣኺሉ ከሎ ኮፍ ኢሉ ብዛዕባ ካልእ መደባት ይሓስብ እስኻ እውን ከምኡ ስለዚ ልዑል ናይ ስራሕ ድሌትን ተበግሶን መንፈስን ዝነበረሉ ስለ ዝኾነ ኣብ ዝኣተኻዮ ኣብ ኩሉ ብቲ መደባት እናኣትኻ ኢኻ ትሰርሕ ማለት እዩ በቲ ሓደ ወገን ጋዜጠኛ ኣለኻ በቲ ሓደ ወገን ከዓ ተዋሳኣይ ደራሲ ከዓ ኢኻ ስለዚ ቀሊል ነገር ኣይኮነን ከመይ ነይሩ ክትጅምር ከለኻ ብፍላይ ኣብ ሬድዮ እቲ ድራማታት ብኸመይ ኢኻ ጀሚርካዮ ከም ዝብለካ ዝፀንሐ እንዴት ኣብቲ ድራማታት ምጽናሕ ኣብቲ ህይወት ምጽናሕ ድሓር ኣብ ሬድዮ ምስ መጻኻ ግን መልክዑ ጥራሕ እዩ ዝቕይር ቅድሚኡ ናይ መድረኽ ድራማ ኢና ንሰርሕ ነርና ኣብ 91-92 ዝነበረ እዋናት ድሓር ግን ኣዳላዊ ናይ ሬድዮ ኮንካ ሬድዮ ድራማ ክህልሎ ሰማዕስ ድራማ እውን ክረክብ ኣሎ ስለዚ ኣብ መደብ መንእስያት ሓንቲ ድራማ 3 ክፋል 4 ክፋል ዝኸደት ድራማ ጀሚረ ሽዑ ዕንቅፋት ትብል ድራማ እያ ነይራ ዕንቅፋት ጀሚርካ ኣብ ህይወት ዘጋጥም ዕንቅፋታት ማሕበራዊ ህይወት እያ ነዛ ድራማ እዚኣ ሽዑ ማሕበር ቲያትር ቀይሕ ባሕሪ ዝበሃሉ ማሕበር እዮም ተዋሲኦም ለያ ዝም ንፋዓት ተዋሳቲ ዝነበርዋ ማሕበር ቲያትር ናቕፋ ማሕበር ቲያትር ቀይሕ ባሕሪ ማለት እዩ ናቕፋት ኣናተይ ቀዲመ ኣምፅልካ ስለዚ ከም በዓል ፈረጅ ዳመሰሉ ሳላቶ በዓል እግሪ በዓል ሙሴ ኬክያ ገለ ዝነበርዋ ማሕበር እንድያ ንስያ ተዋሲያት ለይ ማለት እዩ ኣብቲ ግዜ ትሕጂ ንስኻ ባህጊ ዘለካ ሰልዲ ከም ዘድልዎ ናይ ትፈልጥን ኢኻ ሳቶምን ሰልዲ ናይ ሓቱኻን እዮም ኩሉ ንግበር እዩ ዝብል ማለት እዩ ወላን ሬድዮ ድራማ እውን ሓድሽ ተመክሮ እዩ ንዓና ይኹን ንዓኣቶም ማለት እዩ ብፍላይ ከምዚ ኣካታቲልካ ትገብሮ ድራማታት ማለት እዩ ስለዚ ጽቡቕ መበገሲ ነይሩ ጥዑይ መንፈስ ተሎስ ጥዑይ ስራሕ ኣሎ ኩሉ ግዜ ተበግሶ እንተሎስ እናጸበቐልካ እዩ ዝኸይድ ነገራት ስለዚ ናታቶም ጉሩህ ንጹህ ተበግሶ ነይሩ ማለት ብሓጎስ ተቐቢሎም ሞነት ስራሕ በዚ ሕጂ እና መቀረካ ይኸይድ ማለት እዩ እቲ ትረኽቦ ግብረ መልሲ ከዓ ኣተባባዒ ስለዚ እንድሕር ኣተባባዒ ግብረ መልሲ ረኺብካ ከዓ ትተባባዕ ኢኻ ብኸምዚ ሕጂ ቅድሚኡ ተመክሮ ናብ ዘይነበረና ናይ ሬድዮ ድራማ ስራሕ
ካብታ ሓንቲ ስራሕካ እናተመኮርካ ካብታ ሓንቲ ዝያዳ እናሓየልካ በቲ ዝመፀካ ርእቶታት እናሃብተምካ ኣዝዮም ንፍዓት ኤዲተራትካ ማለት ስለዝነበሩና ዝምልምሉ ሰባት ስለዝነበሩና ሓለፍቲ ማለት እዩ ኣብ ቋንቋኻ ይኹን ኣብ ቀራርባኻ ይኹን ኣብ ቃላትካ ይኹን ኣብ ኩሉ ኮታስ ብኩሉ ነገራት ከም ትጥምቶ ዝገብሩ ምኩራት ሓለፍቲ ስለዝነበሩ ኣብ ሬድዮ ዝያዳ ሃኒፅና እዩ ማለት እዩ ተራ በዓል ስመሮም ተራ በዓል ወይኒ ኣብ ዕቤት ናይቲ ስራሕና ካብ ግዜ ናብ ግዜ ለውጥና ምፅእ ንኸኸይድ ሓጋዝ ነይሩ ስለዚ ብኸምኡ እናበለ ሓደ ኢልካ ጀመርካ ክልተ ኸውን ክልተ ኢልካ ሰለስተ ኸውን ብኸምዚታት እናዓበየ ኸይድ ነይሩ ማለት እዩ ሕጂ ኣነ ቅድሚ ሬድዮ ድራማታት መፅሓፍቲ ከምቲ ዝበልኩ ካብ ናይ መድረኽ ነይሩ ድሓር ግን ብኸምዚ ናብ ሬድዮ ድራማ ተቐይሩ ኸይድ ነርና ማለት እዩ ሬድዮ ድራማ ምስ መፀ ሽዑ ወላቲ ግጥምታት እውን ከምኡ ዝግዕያ ፀንሐ ግጥሚ እውን ትገጥም ኢኻ ግጥምታት እውን ዝተፈላለየ ግጥምታት ትገጥም ንምድባትካ ዘገድስ ግጥምታት ትገጥም ምስ ኩነታት ዝኸይድ ግጥምታት ትገጥም ኩሉ እናፈታተንካ ካብ ፈተነታትካ እናተምሃርካ ንዓበኻ ኢኻ ትኸይድ ማለት እዩ ጥራሕ ክገብር ናይ ምባል መንፈሲ ክህልወካ ኣለዎ ክትፈርሕ ይብልካን ማለት እዩ ክትፈርሕ ይብልካን ማለት ካብ ምንታይ ካብ ነቐፌታ ካብ መእረምታ ካብ እንታይ ኸይብሉኒ ገለ ካብዚታት ከይፈርሕካ ትመስለካ ትገብር ምስ ስራሕካ ከዓ ናትካ ዘይኮነ ናይ ህዝቢ እያ ስለዚ ዝኾነ ይኹን ርእይቶ ክመፀካ ቅቡል ክትገብሮ ስለዘለካ በጋጣሚ ግን ሃናፂ ዝህዝቢ ዝሕብረተሰብናትና ከዓኒ ኣተባባዒ እዩ ማለት እዩ ስለዚ ሃናፂ ርእይቶታት ስለዝነበረና ንዓበና ንኸይድ ነርና ማለት እዩ ራይ ደብሽ ኣብ ሬድዮ ዓይነት እያ እታ ቀዳመይቲ ተኸታታሊት መፅልዋ ዝሕደረት ትብላ ኣብ ሬድዮ ቀዳመይቲ ዘኽብለካ ዝፀናሕኩ እንድዩ ግን ካብተን ዝፀበቓ ቀዳመይቲ ትብላ ዝነውሐት ትብላ ዝያዳ ፅልዋ ዝነበራ ከዓኒ ፈተነ ትብል ሬድዮ ድራማ እያ ማለት እዩ ፈተነ ሕጂ ቅድሚ እዚ ወራራት ኣብ 96-97 እያ ተፈንያ 12 ክፋል ነይራ ሽዑ ኣዝዩ ነዊሕ እዩ ማለት እዩ ድሓር ከምኡ ዓይነት ብዙሕ ተመክሮታት እውን ማለት ትህዝብስ ኣስተማቒርዎ ሽዑ ዝመፀ ግብረ መልሲ ክነግረካ ስጋ ሕጂ ብፅሑፍ ኣሎ ከምዚ ተወረቃቕቲ ኣሎ ኩሉ ማለት እዩ ሰኒደ ኣለኹ ናይ ብሓቂ ኣዝዩ ፅቡቅ ግብረ መልሲ ረኺባ ለካ እሞ ዝያዳ እውን ክግበር ይከኣል እዩ ሰብ ክሳዕ ክንደዚ ካብ ፈተወልካ ሰብ ክሳዕ ክንደዚ ካብ ተቐበለካስ ዝያዳ ክስራሕ ይከኣል እዩ ዝብል ደፋኢ ዝኾነ ሓሳብ ደፋኢ ዝኾነ መንፈስ ኣብ ውሽጥኻ ይዓቢ ማለት እዩ ድሕሪ ሽዑ እዚያ ኮታስ ከምዚ ዓባይ ነገር ነይራና ዓይ ፈተነ ልዕሊ ወይዘሮ ትዕበ ንሕጂና በዓል ወይዘሮ ትዕበ ከይሰገርና የድብለካ ኣነ ዝደፈአቶ ወይ እውን ዝፈተሸቶ ዓቕሚ ሽዑ ናብ በዓል ወይዘሮ ትዕበ ሰጊሩ ማለት እዩ ወይዘሮ ትዕበ ሕጂ ድሕሪ 3 ዓመት ናይ ፈተነ እዩ ድመፅሎ ፈተነ ማለት ሕጂ ድሓር ኳና ዝገበርናያ ፊልም እያ ሬድዮ ድራማ ነይራስ ናብ ኳና ዝተቐየረት እያ ማለት እዩ ስለዚ ትሕዝቶ ናይ ፈተነ ኣብ ኳና ዘሎ እዩ ማለት ጥራሕቲ ትገባ ባፅሓፍኡ ስለ ድፈላለ እምበር ትሕዝቶ ንሱ እዩ እዚ ኣተባባዒ መልሲ ዝሽዑ ናብ ወይዘሮ ትዕበ ሰጊሩ ማለት እዩ ሕጂ ከም ዝብለካ ካብቲ ሓንቲ ትመሃር ካብቲ ሓንቲ ኣብ ቀዳመይቲ ዝነበረ ጉድለታትካ እናኣረምካ ካብኣ እናተመኮርካ ስለትኸይድ ወይዘሮ ትዕበ ከዓኒ ካብ ፈተነ ዝዓበየ ፅልዋ ዝዓበየ ተቐባልነት ዝረኸበት ድራማ ነይራ ማለት እዩ ድሓር ትሕዝቶ ናይ ወይዘሮ ትዕበ ከዓ እዋናውነት ስለ ዝነበሮ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ዳርጋ ዝኣቱ ትሕዝቶ ስለ ዝነበሮ ወይዘሮ ትዕበ በቃ ኣዝዩ ዓብዪ ተቐባልነት ረኺባ ማለት እዩ እንደይ ክፋል እያ ኸይዳ ወይዘሮ ትዕበ 14 ክፋል እያ ኸይዳ ቁሩብ ካብ ፈተነ ውስኽ ኣቢላ ማለት ብዝኾነ ወይዘሮ ትዕበ ሓንቲ ካብተን ኣነ እኳ ፈተነ ትብለኒ ኣለኻ እምበር ሓንቲ ካብተን ዘፍለጣኻን ኣብታ ስራሕቲያ ኣድናቆት ዝረኸብካላ ንሳይ ለምገምጎምኩ ብዝኾነ ፅቡቕ እንዲኻ ዘለኻ ሓቂኻ ኢኻ እኮ ግን ናብ ወይዘሮ ትዕበ ደምፀ ካልእ ስራሕ እውን ስለ ዝነበረ እየ ማለት እዩ ወይዘሮ ትዕበስ ባዕላ ዱብ ድበለ ሓሳብን ዱብ ድበለ ዓቕምን ሽዑ ድመፀት ኣይኮነትን ቅድሚያስ ቅድሚ 3 ዓመት ናይ ወይዘሮ ትዕበ ፈተነ ኣዝዩ ልዑል መዓት ስጋ ሕጂ ተዘክሮታቶም ዘይሃስስ ሰባት ረክብ ኢኻ ብዛዕባ በዓል ፈተነ ማለት እዩ ድሓር እቲ ዓቕምቲ ናብ ወይዘሮ ትዕበ ምስ በረኸ ከዓኒ ከም ዝበልካዮ ዝያዳ ተቐባልነት ዝያዳ ህቡብነት ረኺባ ማለት እዩ ከምኡ ዘግበረኻ ትሕዝቶ እዩ ማለት እዩ ትሕዝቶ ምስ ነፍሲ ወከፍ ሰብ ምስ ነፍሲ ወከፍ ስድራ ዳርጋ ዝራኸብ ስለ ዝነበረ
ناتو ركب أبون أدن ولادن تاي خون زلوا بفلاي كا أبدجة زعمت ولاد كا مسخا خلوا زلوا متأسسار مسولد خلوا زلوا كبرن ركبن تقلت يا مالتي سلازي نابجة زخات أجاه مت كله ولاد كا أبدجة خينو السدرا بيتو خدقف كله نابرو أم كغيرن كله نتيجة صنحهم كبرتات جن زلوت كخون يبلون يعني أنا اتسقاتسي زيادة فقر زولد زيادة متأسسار زفتر مكببار زمص دا خونا له حقوس زفتر دا خونا له امبر نصن حكا امونغو خصن حيزمدنا زلحلح خون يبلون تعبيتن زيد اللي اننتن كطر يبلون تبل سزخونت بفلايكا منسيات وي ولاد اب مونغو ابونا ديون بخما يخريهم زلو معر خبري معري اتامامتا معري نعوم زغبا فقري كهب كم زلو تغلص سلازنبره مستي واراونت تزامد سلازخونت مسكوننت تاساسر سلازخونت ويزرو تعبه زياده تقبالنت رخيبه رايده بش خمسلو زلخاتي تحستوا ابت بايتا زلو زغاطمون بمخانو صلواح بيرا نبلالونا اب موساكه كمين يرخبالي قال ابا قرار بقى وحده خبتي مسات يدغبراكوتي ناي موسى عقم كوي معناتو حدا صحف نبينو هيوت يبلو حيال صحف دخم تواسعي انت لا رخيبو حيزوخ موت خلي حيال تواسعي انت لوجن ولا حيال صحف حالو زياده يدحيلو مالته هيوت زرالو ولا نزدخه مصحفون هيوت سلازي سينت سرح زياده خمز سمع زياده خمز دمق زياده كم صبق زغبروس توم تواسعتيهم مالتي بفلاي كاتهم وسنت تواسعتي زنبرو ويزرو تعبه نبعلا انت عين السبيت يا زبلسي نتصحف هيوت زرات وين غرز غير يعني را مالتي ويني تخلع عقمه مالتي تناي موسى عقمه تدي مزمزته عقمه بدحريون تردي غني سلازي حيال زخونه ناي موسى بقعت زرعيت له دراما يعني را مالتي ساميل غبرادوناي ناصنت سفا ميكائيل حجي مبزحتو اتي اوزنا برغازيتنيا يدواسا بدغه دي بلو حاجه خلته بدغه تمص هناتو كم عبينا نريو اي نبرنان كمزي بتبكبابي خازلو بكل شنخاتنا تبكبابي خازلو خلتات عقمتاتسي تقملو مالتي لذي هيوت زرولو زياده زصبقون زغلحون تواساتي امنيرو مالتي نحده زموته يسرحون تواسايك ساخندي كب كم زبل نحد حيال سرحخات تواساي كم زغودو زغلص اغاطامي مالتي اذا نتقصا زلنا ويزرو تعبه بزح سب كاب امرو نحسستنا الله حجي ابتوان تسلز نبره تريوتات ترايونا يكونن بزحات سباتون حجي كوم زغاطمهم الله بوغن كان تاي تعزبت لك ابزي شعو دريسكاس شعو زب قعديتي تحستو ويس حجون زقالا قليو واتي صقمات دامو مليسو عابي مبركت بتخلي خبز حبرتسب معناتو تي دغه خيدو تسدد بزحيو ابتححزو مسدرو زلو متأسار كل حدا عينتا يكونن ابزحات صدرا بيتات صقا خخون زغبو ገንዘብ كم مرغم كوينلو كتبلو تخليها معناتو مسنيشتي قراس انجرا زنبرت فقري تنجرا مسعابي تي باسن عقرقرن دعابي خالو مالتي رداني سلازي كم بعل ويزرو تعبز امسله وانا وزخونه بمساطن مهرن دخونه سرحاتي قصالي زغدسك كابتو وانتي حجي زياده لومي اقداسنت محلوا بل انا ويزرو تعبه غنقا تستحستو حادث لزغونه انت تدغمن سوي خمس بلكا بستفراني خالق ملكعاتون كتمصو تخيلها كمر استغن اقداسيو مالتي حراي دبش منالبات نزنقعوا كخونو خلو انت تحست انيرا انتي نخباخ نمهر نخل كاب ويزرو تعبيخ نمهارو نخل اتي محبراوي كبر نديو اب حنت صدرا نحد حدا توهابو كبرتاتي امونغو از فطر باسي يخون فقري يخون كمي تعاليو خمس غبا خبي كي منچو عينتي سلازي انت يعني راتا عند تحستو مسلكا عبدغه كوينو ገንዘብ ዝልخ ولادካ زخونه ኤርትራዊ መቸም ስድራይ ዘይ ብሌል አገባቡ ይዝፈላ ለምበር ውጽ ኢሉስ ብዛዕባ ነብሱና ይሐስብኒ ብዛዕባታ ገዲፍዋ ዝኸደ ሽግር ብዛዕባታ ዘዕበየቶ ና ስድራ ይድሐስብ
نسب جنزب طرح زي كونه كبرون كم زد ليه مالتي فقرون كم زد ليه مالتي نابنت قلا بفلات يكون بزي فلات وقرهنات يكون أيكون مسديهم طرح زرخوبو سبعة الله أبدأ مالتي تسدوا جنزب بشي ماديهم مخون أبوتاتهم وي طعنا يبلوني لهم حسيبهم كونوا يقولوا وي عبي لهم حسيبهم كونوا يقولوا بستمر عليه من قدي نابدأ وينام بطرح يوقن جن ندى طرحونا يكونه ما بزحت وقن مصدق يتركوبو مالتي عده حجي حيزاتو قدميو بجبا بعلبيتا سله زي ملئز صنحي زي تفلطو زنبرات ገንዘብ ኢዳም ሰዓት ወይ እንታይ ክትገብር ዘለዋ ማለቲ እሳ ናይ ምሕደራ ሽግር እንተ ዳፈጢሩ እቲ ዘይነበረ ቅድሚኡ ዘይነበረ ጸጋም ስመፀ ዝያዳ ምርቃ ኸውን ዝግቦ ናብ ሁከት ይቅየር ማለቲ ክብር ናይ ተሰባይ ይትንከፍ ማለቲ ኩሉ ቲ አበርክቱ ዝሞተ ኮይኑ ይስምዖ ተሰባይ ማለቲ ኣብ ኩሉ ማለቲ ረዲሃኒ ሓውና ሓው ከም ድጠማመት ሰባይን ሰበይትን አበይ ወዒሉ እንታይ ተገይሩ أمتممات أتوقع مالتي سلازي نزي أتمهر بفلاي ولات كل زجبرو نتفت كل زلقو جنزب كل نصدرون من الجاف زوس دوت وبقصو نفقري أبجمت كأتو خمزلو نحدنت نايت صدرا نتأمرت نايتا مولدي بميزان زرقن بحد عين زت أمتن كخون كمزلو كابزو وصا انت داخيركا نتزنبرم مسقراس انجرا زنبرتهم فقري تفرس يخون مالتي سلازي لبونا كله كالو كلتيوم ولدخا ولا استفل عليه بحريات يهلوهم نسخاغن وصيت ناي كلتيوم كسع زخونكا ولاون زي مسممع انت تصنيحوم تتامرلو منغدي خا تفطر زلكا امبر انا حد وغن وغينكا نتحدو وجن أربحكا نتحدو وجن تقول قالوا أنت لأخونكا مليسكا أخا شجرت هونم زلخا مالتي سلازي نزيعة بحفشة تمهر نولدنا بحدا عيني بحدا نوع زخونة أمامتا كتريهم كنريهم كم زلنا مالتي بزحات سدرا بيتات زنات نايو يمزولها إذا سبيت زيعة لك بعلت بيتي تريو زلا بحريات احتنس أبارق زلا أبلوخا قلبوتات زي أبقزانا زلونا قريب سيتحبوا ياد لخانيرهم قال من اسيات زي ناي سيتحبوا بحري وناي موي بحري قال زبلوها مالسي ناي بحقي ابي فليتكايو زبلوها نغرات الله حدم مخا سيتبوا يا حمزه خمزي تقبر قال انا ذهب كواس مسيلوا زبل نسبون شجري كم زخونه إليس تدراما خلاص نعي ناتمتت هني لك يعني اجي انا بحق بايتا زلو ነገር እዩ እንጂ ስነ ጥበብ ካ ኮሙ ነቲ ኹንነት ነቲ ትርክታ ልብን አይተ ህዝብ ነቲ ዝነብሮ ዘሎ ነቲ ኹንነቱ እንተ ተንኪፍካ ይኻ ዝያዳ ከም ዝምስጥን ከም ለውጥውን ከም ደምጽን ማለት እዩ እንጂ ለውጥ ከም ደምጽ ክብለካ ከለኹ ክትምህረሉ ከለኻ ናይ በሐቅ ሕብረተሰብ ተማሂሩሉስ ክልወጥ ካብቲ ፍጻሜታቲ ክእል ኮሎስ ክትርእ ክትክእል ኣለካ ንኣብነት ኣበይ ሓድሽ ዝበሃሉ ማሰኛ ሓደ ግዜ እንታይ ኢሎምኒ ዋዛ ድራማኻ ኣዝያ ጠቂማትና ኣብ ከባቢና ሲ ኣብታ ኣነ ዝነብረሉ ኢሎምኒ ማለት እዩ ተመሳሳሊ ሽግር ዝነበሮም ስድራ ነይሮም ብዙሕ ግዜ ብሽምግልና ተመላሊስና ሰበይታ ሓይላትና ድሕርዚ ካብቲ ቆፀራ ዘረትዕባ ኮይና ካብቲ ቆፀራ ወፃኢ በይነይ ከይደያ ካብቲ ሽምግልና ወፃኢ ቆፀራ እናሃለወና ነታ ድራማ ምሰማዕኹስ ከይደያ ስምዕ እንዶ ሽምክ እኮ ተቀይርሎ ነኒ ተቀይሮ ሽሜላ እንታይ ኻትብል ዘለኻ ኢላ ገጭ ኢላትለይ ኖ ሽምክ ተቀይሩ ወይዘሮ ተዕበ እንዲ ክትበሃል ደል ሕጂ ጋጣሚ ከዓ ሰምዓ ነይራ ነታ ድራማ ኢልክ ሰምዓ ፀኒሓ ኢላ ሕጂ ንሳ ከምኡ ትገብር ከም ዘላ ከይተረዳእሲ ነታ ሰበይቲ እስክትፀልኣ ፀኒሓ ወቲ ባህርያስ ኣይ ርዳን ነይሩ ኣነ ክሳዕ ወይዘሮ ተዕበ ድየ ዋ እንታይ ክትገብር ዘለኺ ኣርቂልና ከኣቢኺ ሰብኣይ ክብሪ ኣቢኺ ዮ ስለዚ ወይዘሮ ተዕበ ክትባሂል ክደለኺ ከምኡ ተበልኹ ሰባት ዓብ በትሪ ሰኪ ምስ በልዋ ኖ ከምዚ ክኸውን ኣይደልን ኣነ ኢላ ኣብታ ተቕፅል ቆብ ልባ ተመሊሳ ኩሉ ዝነበረ ሓይልን ኩሉ ዝነበረ
ትንጽገና ዝነበረት ነገራትን አቋሪጻ ኣብ ህይወታ ተመሊሳ ስለዚህ እቶም ሽማግለታት ተሐሊልናሉ ዝነበርና ነገርሲ በዚ ድራማ ስድራ ቤታት ስድራ ተዓሪቃ ዝብል ኣብነት ኣለው ብህይወታ ቢሓድሽ ከምዚ ዓይነት ማለት ናቶም ምስክርነት ኣብ ከባቢኦም ዝነበረ ይቦም ስለዚ ዝረኸበኒ ሰብ እዩ ተመሳሳሊ ርእይቶ ዝህብ ነይሩ ማለት እዩ እዚ ሕጂ ሓይሊ ናይቲ ጽሕፈት እዩ ገለኽትብል ናይቲ ድርሰት እዩ ገለኽትብል ኣይትኽእልኒኻ ሓይሊ ናይቲ ዝተመርፀ ኣርእስቲ እዩ ትርእስትስ ነቲ ሕብረተሰብ ረኺብዎ ማለት እዩ يعني أزيو وصو دخانة ناي درست خلتن قلن كتبله يتخلني بالعليون كتصحف متخاله مالته قال يسوون كاون على صحفه مخاله حجي كدرس نكلخا ويكتصحف نكلخا تي تنقلو الزعبه وساني يقد سوديو نتي حدا نمن يحد تصحف ذلها ناي بحق خي يقد سوديو نتي تي العلكايو زلخ رسنتي ناتكا اودينس زين سيك تفلتنا لك مالتي اغاطامي حنت خابتن بقطه امس حزب تاساسر ጉዳይ ስለዝነበረት አርስቲ ተልዕላቱ ዝነበረት መሳጢት ገይርዋ ማለት ጽቦ እንታይ ደሪኹካ ነዚኣ ክጽሕፍ ሓተትኩ ከንጸንሐ እንታይ ደሪኹካ ካብ እንታይ ከተበጊስካ ደሪስካ ያዚያ ብድኾነ ሓደ ዝጸንሐ ባህላታት ኣሎ ማለት ስብዚ ሕብረተሰቢና ዘለና ቁንዑ ይኹን ከኣኒ በቦታት ዝዝውተር ኣባላሎ ሰበይቲ ደቃ ተኣኺላ ዝባላል ሕጂ ዝናይ ወጻይ ጉዳይ ወላ ኸይመጽ ይድብለካ ስራሕ እንድሕር ጀሚሩ ወዳ ወይ ጓላ እሞ ተኻብ በዓል ቤታ ጥራሕ ትረኽቦ ዝነበረት ኣታዊ ምስ ረኸበትሲ ባህሪ ተቐይርያ ዝብል ጸኒሕ ኣባህላታት ኣሎ ሕጂ ካብዚ ነቒልካስ እዚ ቁሩብ ቁራቦ ሒዙ ዝመጽእ ውላድ ኣብዚ ኮይኑ እኳ እንድሕር ደቐይራ ኮይኑሲ ብደገ ዝመጽእ ዳ እሞ ክሳዕ ክንደይ እዩ ከመይ ይኸውን ደለዎ رداني كابز إتاد زنا كليمبر شبوت فلتو صدرا خمسة سلز نبرة خمسة سلز خانة زبلو نجارات ويحكي نيازان تا أيو خبلكا أي كلنجن ما بتحبرت سب زلا يو أمانلو أي أمانلو مالته كندي ورجاتاتن لباماتن عديتات كا ولادن كأكل كله كالنا ولادن بسعرن تجهاتن ناي بعل بيتن مخانو آمينن زيادة خعرف كم زلو بعل بيتن زيادة تزقبرو زنبرة صعرين حلوف صامو مخانو فليت أنون كبر الزهباون الله هو سلز كم زي أنا عديتها راح كنمل عين خلينا نتنحيدة تقول ممهارون كخونا سلز اللون تبيه الكعة عزيو عبي سلز خونا مالته مالسي سبيت تأخيل عدكا زبلسي قنوني حجي نينا يعبلو له مثل كان هذا بعل بيتات تخبر سبيتس يدفع كم زي الله يمثل يعبل لا مالتي سلازي نتي صبو نغرات امصيخا دمهارلو وحديو كابتح ما جن خون كم زي بلو نمغلاص زمصات دراما يا مالتي نوي نغرز غير بخمي خمريس كابا قدمي خطوا صاري خيانير كاريخا دوس ولا كم زتوص صنحكا بوشتنا خغبر سلازلو يلكاخا شو كلها كو حلافነት توسد نايتي مالسي انس بيني مراص نايتم تواساتي نبركو ويني ابت غزيتي حلافيتنا اديترنا اخا زي خبتهم زململونا ابنتويان حلفتنا مالتي ويني بفلاب ناي مصحف بقعتكا الروم قانقا ناي مغلاص ناي تغرينيا سي ازيا ملماليت يعني راجي ويني كل دراماتنا تريح ساطرح زي كونه درجه كلات ناس كراي لي زي خميلا نتبهالكا نتملالا نتدغاغفكا حساباتنا تبلكا حتقبلو مالتي ስለዚህ አጋጣሚ ሁላትና ፈቲና ያናታ ሁሉም ተም ዘንበብዋሲ ጽቡቅ ሪኢቶ ኔሮም መመን ሓዝ ሕጂ በኸመይ ወይኒ ሒዛታ ዝኽብለካ ይክልኒ ግን ኩሉ ኻሲ እዚያስ ክስተባተ ገብራ እዚያስ ክስተባተ ዝዋሳ እናተባሃልና دغبرنايو نغريو ስለዚህ ወይና زياده بقعتان عقمان زرعيتلو سرحي نيرو مالتي اس سخي الى مريصيا الى حج حس بلكاي كلني
ወይኒ ብምዃና ግን ኣዝዩ ክሳብ ሕጂ ዘሐጉሰኒ ነገር ማለት እዩ ሽዑ ስቂላ ተቐቢላትካ ማለት እዩ ኸላዴ ከምፀ ክእል ደ ገለ ዘይብሉ እያ ተቐቢላትኩም ከተምፅኦም ትኽእል እኮ ልዑል ርእሰ ተኣማንነት ዘለዋ እያ ወይኒ ንስኻትኩም ከምኡ ኢልኩም ሓሲብኩም ኣለኹም ወይኒ ክትቅበለና እያ ፈትያ ተቐቢላታ ወይንስ ነታ ጠባይሲ ነታ ድራማስ ፈትያታ ርያታስ ፈትያታ ከተምፅኦም ትኽእል ኣሚና ማለት እዩ ማይምፃኔ ኖ ገለ ኣይበለትን ነብሲ ወከፍ ሰብ ከዓ ክገብር እየ ስለትብል ዘይትኽእሎን ኢኻ ኣይ እዚኣስ ትብል ኢኻ ማለት እዩ ተረዲኻኒ ግን ኩሉስ ብሕጉስ መንፈስ ተቐቢልዎ ነቲ ዝወሃቦ ዝነበረ ጠባያት ማለት እዩ ጽቡቕ ደብሽ ኣብ ሬድዮ ኢና ዘለና ኣብቲ ሳልሳይ ክፋል ክንገብሮ ኢና ናይ ኣብ ኤሪ ቲቪ ተቕርቦ ፊልምታት ኣብ ሬድዮ ከመይ ቀጸልካ ክንደይ ዝኸውን ድራማታት ጌርካ ተኸታታሊ ይኹን ሓፀርቲ ይኹን ጠባያት ይኹን እስኪ ጥቕስጠቕስ እናበልካ በዚ ክንድምድም ዚ ካልኣይ ክፋል እቲ ዝበዝሐ ፍርያት ናይ ስነ ጥበብ ኣብ ሬድዮ እዩ ናተይ እንጂ ብቁፅሪ ነቲ ዓበይቲ ጥራሕ ክተቕሰልካ ማለት እዩ ድሕሪ በዓል ወይዘሮ ትዕበ በዓል ሰርቢ ጉብጥሽ ዛዕዛዕታ ልፍንቲ ዝብል ዝተፈላለየ ነናቱ ዛዕባታት ዘለዎ ነናቱ ተዘክሮታት ዘለዎ ብተኸታታሊ ዝቐርብ ልዕሊ 24 ድራማታት ገይረ ማለት እዩ እዚ ሕጂ ልዕሊ 6 ወርሒ ዝኸደ እየ ዝብለካ ዘለኹ ካብ 20 ክፋል ንላዕሊ ገሊኡ 30 ክፋል ዝበፅሐ ገሊኡ ልዕሊኡ ዝበፅሐ እየ ዝብለካ ዘለኹ ዓበይቲ ተኸታተልቲ ድራማታት እዚታት ገይረ ካልእ እዚ ኣስተምህራዊ ድራማታት ከዓ ብብዝሒ ነይሩ ብብዝሒ ቁጥሩ እዚ ክትብሎ ዘይትኽእል ቀጻለ ዝኸይድ ሓፂር መልእኽቲ ዝሕልፍ ነናይ ርብዒ ሰዓት ዝኸይድ ኣስተምህራዊ ድራማታት ብብዝሒ ነይርና እንጂ ብቁፅሪ እዚ ክትብሎ ኣማኢት እዩ ማለት እየ ቀጻለ ስለ ዝኸይድ ዝነበረ ብዘይክኡ ከዓ ኣብ ኣጋጣሚታት ኣብ ፍሉይ ኣጋጣሚታት ኣብ ድምቀት በዓላት ዝጀመርኮ ድራማውን ነይሩ ኣቦይ ሳጅን ድብል ኣብ ሬድዮ ማለት እዩ እዚ ቦይ ሳጅን ንኣብነት ኣብ ቅንያት ናጽነት ኣቦይ ሳጅን ሓደ ብዙሕ ተመክሮ ሓያል ሃብታም ተመክሮ ዘለዎ ኣቦ እዩ ኤርትራዊ ክብሪ ከዓ ዘለዎ ኣቦ እዩ ማለት እዩ ክምዕድ ዝኽእል ክመክር ዝኽእል ምስ ተመክሩ ኣተኣሳሲሩ ክሕይለካ ዝኽእል ኣቦ እዩ በንጻሩ ሸልከፍ ዝበለ ዓርኪ ነይርዎ በዓልቲ ቤት ኣቦይ ሳጅን እውን ወረጃ ሰበይቲ ማለት እዩ እዚኦም ሕጂ ንኽብሪ ናይ ናጽነት ዝተኸፍለ ዋጋ ንምግላጽ ዝጀመርናዮም እዮም ማለት እዩ ኣብ ቅንያት ናጽነት ሓጎሶም ምግላጽ ተረኺቡ ዘሎ ጸጋን ዕድላትን ምጉላሕ ከመይ ዝተመቕርቦ ከም ዘለዎ ምስ ሕሉፍ ህይወቶምን ናብርኦምን ብኸምዚ ዝጀመርናዮ ድራማ ነይሩ ድሓር ግን ጽቡቕ ተቐባልነት ስለ ዝነበሮ ከዓ ቀጻሊ ሰንበት ይኹን ተባሂሉ ማለት እዩ ስለዚ ኣቦይ ሳጅን እውን ሰንበት ብዘይ ምቁራጽ ንነዊሕ እዋን ዝኸደ ተኸታታሊ ቁፅሩ ክንድዚ ዘይብለካ ማለት እየ ነዊሕ ዝኸደ ድራማ ነይሩ ብሓፈሻ ኣብ ሰንበት ምስ ድምፂ ሓፋሽ ብዘይ ምቁራጽ ሬድዮ ድራማታት ነይሩ ሶሉስ ዝኸይድ ብዘይ ምቁራጽ ኣስተምህራዊ ድራማታት ነይሩ ዝብለካ ዘለኹ ኣብ ሰንበት ምሸት ዝቐርብ ከዓ እዚ ናይ ኣቦይ ሳጅን ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ ሰሙን ሰለስተ ትሕዝቶታት ሰለስተ ዝተፈላለየ ድራማታት ብዘይ ምቁራጽ ኣብ ድምፂ ሓፋሽ ንነዊሕ እዋን ንዓመታት እየ ዝብለካ ዘለኹ ዝኸደ ድራማታት ኣፍሪና እዚ ፍርያት እዚ ከዓኒ ሳላ ናይቲ ሓደ ባይታ ስለ ዝነበረ ማቲ ባይታ ክብለካ ከለኹስ ትሰርሖ እሞ ቅልጡፍ ግብረ መልሲ ከዓ ትረኽበሉ ስለ ዝኾነ ትብባዕ ናይቲ ህዝቢ ርእቶታት ናይቲ ተሰማዒ ተሓዊስዎ ዝተሰርሐ ስራሕት እዩ ማለት እዩ ሬድዮ ድራማ ክሰርሕን ኣብ ሙቪ ቪድዮ መልክዕ እትሰርሖ ሓደ ይኮነን ትሕዝቶ ክህልዎ ክእል ንኣብነት ኣብ ቴሌቭዥን ግዜ ክወስደልካ ይኽእል ኸውን ስእሊ እዩ ኣብ ሬድዮ ግን ስእሊ ንኽትፈጥር ቀሊል ነገር ኣይኮነን ኣይከብደካ እንዶ ነይሩ ቀጻሊ ድራማታት ናይ ሬድዮ ክትገበር ልዕለይ ነቲ ከመይ ኢሉ ሰርሖ ኣሎ ዝብል ሰብ ከብዶ ነይሩ ንዓይ ፍቕሪ ሒዘኒ ምስ ስራሕ ኣቅሓሽ ዝሰርሕ ዘሎ ኮይኑስ ኣይስምዓንን ነይሩ
بقى زلنا حساباتي سي الراقف نيره حدا نجر كا قصالنت اندحر او حسكايو عمرو ناس بو متن يسرح حنت نجر نخسرح اب ولا حنت تفريل له ابزين بركا اوان كتكبدك تخيله قصال انت دا برابير كايونت عام قصال انت دا فتش كايونتي كتغبرو تخيل مخا عبايتا غبر مرس اندحر رخيب كالو جن اي كبدن نيرو خبلك زخبلك خا سيلو بقليلو تسرح نجرات هيكونن غزي يختب لك زبطنا بالكاد سرح يكون مالتي غزي خاسي مانيش تغبرو تكلالك فلايكا دك اسكت فتي بالكان بعلو حجي اوشتخا كوص زدلي نغرات سلاز رب شكاها يتدقسنا خاطر حدا بمدب مدبات نيرو مالسي كتملؤ لك انتي دلمدكايو نايفنو غزي بسرع سلاز خونه كالاي كم زبلكا خوشت سلازناكل بملؤ دليت بفقري سلت سرحوها بزح يفلطن نيرو حجي كولا تمليسه كمي غرفريو نيري تبل مالتي حدا خمز بلكا ناي قدم خندي عمتاتنا نزارب زلنا تنسنت ونيرو مالتي تردي حاني وعرس اسران قلنا عمت تمليسنا هنا نزارب زلنا اسرع عمت لا اسرع عمت دحريو حدار مصيو قلعلو بزح زوت محبراوي ጉዳያት አሎ ሕጂ ተመሊስካ እንደዚ ተሸልፍታት ይክሪ ይخلخ መሊኡ ከመይ ገረ ሰሪሕዮ ትብል ልክዕም ተመይ ገሩ ገብረሎ ዝብለካ ዝነበረ ሰብሲ ንነፍስኻ ወን ሕጂ ከምኡ ትኸውን ማለት እዩ ኣብተዋንቲ በኢትካ ይጽሐፍ ነይሩ ከምዝሎም ኮምፒውተር ኣይነበረን ካብታ መጽሐፋት ሒዝካስ ወላ ስቱዲዮ ኣቲኻ መቕራጽ ሽዑን ሕጅን ሰማይን ምድርን እዩ አዎ ስለዚ ዝውን ዝያዳ ክብደት ነይርዎ برقص كبدت نيرو ግን አይፍለጠካን ይሁን ዝብለካ ትድሌት አሎ ተፈረሎ ቲ ክገብሬ ናይ መባላሎ ድሓርኮፍ ምስበልካ ሓሳባት ክትበልከ ክንደይ ሰዓታት ኮፍ ኢልካ ናይ ትፈልጥን ማለት ከምዚ ስራሕ ኮይንካ ትሰርሖ ነገር ኣይኮነን ከም እንተ ኮይኑ ሰዓታትካ ጽብጽቢኻ ቲ ፍሎውናትካውን ኣይ ክመጸካኒ ማለት እዚ ግን ኮፍ ምስበልካስ ወጋሕካ ንጎ ኮፍ ምስበልካስ ናይ ምሳሕ ግዜኻ ናይ ገለን ክሳይ ትኸውን ትዕግበትካ እቲ ኣብ ህዝቢ በፂሑ ትረኽቦ ግብረ ማለት እዩ ስለዚህ ማለት ትምስጢርሲ ፍቅሪ ናይ ትስራሕክ ኣብ ዝኾነ ስራሕ ክትፈትዎ ለካ ነስራሕ ተኣምነሉ ለካ ብግበሮ ይኮን ካን ክትሰርሕ ዘለካ ማለት እዩ ክገብረለኒ ካብ መባል ብተበግሶይ ሕጂ ትፈትዎ ስራሕ ተፍቅሮ ስራሕካ ውጽኢታዊ ክኸውን ባህርያዊ ማለት እዩ ኩሉ ነገር ከይበቃካ ትሰርሖ ግዜኻ ከይበቃካ ተዘለካ ዓቕሚ ከይበቃካ ኳዳ ተኺልካስ ልዕልዩ ክትገብሮ እናፈተንካ ማለት እዩ ስለዚ ቢነት ናትካ ደብሽ ሓደ ፈላሚ ከምዃን መጠን ብፍላይ ተኸታታሊ ፊልምታት ኣብ ቴሌቪዥን ኣብ ሬድዮ ኩነታዊ ድራማውን سون فلينة الله ببزح يكون ولا بتعينتون كبهالي كال اسكب بتقدميتي فيلم خنجمر اب ايري تي في قداميتي تخاتاتاليت فيلم كوانا مخانا كل سبيس فلتا اسكب زعبازي اعلنا طبق لها فلاميت تخاتاتاليت فيلم اب ايرترا راح زي كونتون ابزي كبابينا بفلاي مس غربيتنا كوانا نيرا كوانا كتصحف كلا بمسرته تمالون وسابيل الكانيرة راديو دراما زنبرة درستي وناب تخطاطالي فيلم تغيروا كوانا حجي حيال سرح تسريحو ناب تخطاطالي فيلم نمغيارو مالتي جبو كان فلامي تمكرو ناتي عامي قال توسخ عامون كهلو سلازلو ناي عزيب عامي زتأمامن الله ناي سرح بصيتي ناصنت تسفا ميكائيل حيلي توسخو ناي كلتينا موههادن ناي كلتينا دمر عامن حنتي كساب حجي تذكاريت زي تمناويت كم فلاميتن بلصتن تخطاطاليت فيلم كوانا سريحنا مالتي كوانا حجي محبراوي تحستو سلازنبرا مس بزح هيوتن متأثرن تتعنانيقا التخيد اب نفسه كف جزع تأتو تحستو سلازنبرا تبقى تقبالنت زرخبت كالوت فيلمتات مخفريا بري زخفتت كسرح كم زكالون بوحود عقمي بوحود وصعي بتدرد تمكرو كسرح كم زكال زرغاغصت ايرتراويت فلاميت تخاتاتاليت
فيلم يعني را مالتي كندي كفال قصيلا كوانا 10 خفال يا قصيلا ስለዚህ ኣብ ውሽጢ እዚ 10 خفال ሽዑ ዝነበረ ተዘክሮ ኩሉ ሰብ ስለ ዝፈልጦ እዚ ልካ ሕጂ ኣነ ክዛረበሉ ዘይኮነስ ነፍስ ወከፍ ሰብ ባዕሉ ዝዝክሮ ስለ ዝኾነ ጥጡሕ ጎደና ጥጡሕ ባይታ ዝፈጠረትን ዓቕምና ክንፍትሽ ዝኽኣለትን ኣነ ንኽቕጽሎን ካልኦት ከምኡ ዓይነት ስራሕ ንኽሰርሑን መሰረት ዘንጸፈት ስራሕ ያ ነይራ ተኸታታሊት ፊልም ኳና ከም እናበለኻ እናዓብየ كم تحستون بلصتون زفر على سرحات كا زاقيت بزح تخطات فريات فريو مالتي كوانا زي فلت وي زي ذكر الله كبالاي كالنيو اسكي ازخاخرنا تحسطا انتي نيرو بحصر زباله مالتيو ارستاقي بخمي خمريت كايو كوانا هم زبلكوخا محبراوي تحستو زلوا فيلم يا امنت نايعروخ سغاخا ون نختبهال تمعد ويتمكريا أمونغو ولدن ولادن زلو متأسسارون تقلت يا بفلاي نايدن نايودن تحستو زلو وايا فقراويت تحستو اللوا محبراوي تحستو اللوا أمونغو ناي أمون مخانن زي مخانن بسبب كتعسب زدال والكام علمان مسحلنا خان ون تفرارد حلنا وفردي كتب كم زلكا تقبر ولدي أبتح حزان سمعيثاتن دقوم كفلتون كتنعون ناتهم وسانتها رح كوسدو كم زي بالله من تقبر نولاد كاخسم عكات رح زي يكون سمعون كم زلكا التزخاخر كوتاس تقلل زبالي محبراوي تحستو زنبرا فيلميا سلازي كوانا كمر استي زمرسنا له مخنيات كا حدا دول مسرت زي بلو نجر كل جزء تانيعو خنبر كم زي كقل ስለዚህ አባጋግሳና መሰረትና ክድልድል ከም ዘለዎ እቲ ተገዳስነትና ኣብቲ ቀጺሉ ዝመጽእ ህንጻ ዘይኮነ ኣብቲ ንዑ ዝስከም መሰረት ክኸውን ከም ዘለዎ ኣብ ፍቅሪ ይኹን ኣብ ዝምድናታትና ይኹን ኣብ ኩሉ ርክባትና መሰረትና ከነደልድልን ከነጸብቕን ከም ዘልደና መሰረቱ ዝጸበቀ ነገር ከም ቀልጢፉ ከም ዘይናዓነቕ ንዝብል ኣምር ንምግላጽ ዘውጻናዮ አርስቲ ይሩ ማለት ከም ፈላሚ ተመክሮ መጠን ኣብ ኤሪ ቲቪ ከም ተኸታታሊት ቀዳመይቲ ፊልም መጠን እንታይ ነይሩቲ ስራሕ ከመይ ነይሩ ከመይ ትዝክሮ ሕጂ ቀዳማይ ተመክሮ ከም ምዃኑ መጠን ክንደይ ገንዘብ ይኹን ዘድልየካ ናይ ትፈልጥን ኢኻ ብዛዕባ ሰልዲ ኣይትሓስብን ኢኻ ኣነ ናጽነትን ኣብነት ነቲ ስክሪፕቲና ኣቕሪብናዮ እምበር ንዑ ንምትግባር ዘድልየና ወጻኢታት ብዙሕ ናትና ሓላፍነት ኣይነበረን ወላ ከም ሓላፍነት ክንወስዶ ተለናውን ተመክሮ የብልናን ስለዚ ኳና ንምስራሕ ዝተሓተ ገንዘብ ብዙሕ ኮይኑን ስለዝስማዓካ 150,000 ናቕፋ ጥራሕ ነይሩ ኣብዚ 150,000 ናቕፋ ንዓና ነፍስና ኣውፂኻ ማለት እዩ ነፍስኻ ኣውፂኻስ ንሕና ብጥርሑ ኣበርከት ከም ኣባላት ሚኒስትሪ ዜና ፍርያትና ጥራሕና نقرب زلنا ስለዚህ ነቶም ተዋሳእቲ ንገሊ 2,000 ንገሊ 3,000 ዝበዝሕ 4,000 ወሲዱ ማለት እዩ ናብዚ 10 ተኸታታሊ ፊልም ተኸታታሊ ክፋል ማለት እዩ ስለዚህ ኣብዚን ጥራሕ ዝተወደአ 150,000 ፕላስ ነቲ ከም መሳርሒ ዘገድሰካ ነትስራሕ ንምትግባር ዘገድሰካ ወጻኢታት ኣብ ሬስቶራንት ትገብሮ ካልእ ብሙሉኡ ምትሕብባር ናይ ህዝቢ ዝተሰርሐ እዩ ትልስጋ ሕጂውን ኮሚ ዘሎ ኢኻ ትብል ትኽእል ግን ኩሉ ክሰርሕ ኣብ ገዛኻ እዚኣ ክትቀሚ ክትብል ከለኻስ ሕራይ ስለ ዝብለካ ነቶም ገዛውቲ ብጀካ ናይ ኤሌክትሪክ ካልእ ንኸፍለሎም ነገራት ኣይነበረን ነተን ቢል ድመፃ ናይ ኤሌክትሪክ ንዓን ሃቡና ኢልናስ ንዓን ንኸፍል ስለዚህ ዝተዓጻጸፈ ምትሕብባር ናይ ህዝቢ ዝተሓወሶ ወይ እውን ዝሕየሎ ስራሕ ነይሩ እምበርተን ኣብ ኳና ወፅን ዝበሃላ ገንዘብ ከም ፈላም ተመክሮ ማለት እዩ ዘን ገንዘብ ዜን ነይረን ብዛዕባ ነፍስኻ ብዛዕባ ድኻምካ ብዛዕባ ካልእ ከይሓስብካ ዝተሰርሐ ወንን ድሌትን ክገብር ምባልን ዘስርሖ እዩ ዝኾነ ካልእ ምስ ገንዘብን ጥቕምን ረብሓን ብዘይተኣሳሰር መንገዲ እሱ ስለ ዝኾነ ኻቲ ትወኒ ስለ ዝዓቢ እቲ ፍቅሪ ናይ ትስራሕ ስለ ዝዓቢ ኸ ዝኾነ ጌጋታት ትሕልፎ ነገር የለን
خدقمو يكون دوعل كالو نغرات نيشتي زي امن كالا نغرت الله استدغما مليسكا تتواساي عمي ما يبلكانيو كاميرا مان كمان يخموم يمبعل اين عالم بينا يسئلو نتسرح بقع سرحاتو بقع خلاتو بقعتنا يكلاتو زرعيلو سرحي سلازي دخامكا كيصبصبكا ربحخا كيحاسبكا نتسرح تاريخاوي نمغبار نتسرح اب حزبي بصفوف منغدي نمبصح زتعمن استسرحن ስለዝነበረ ከምቲ ውጽኢቱን ብመጠን ጽቢቁ ማለት ተዋሳእቲ በከመይ ይኹም መሪጽኩም ማብተዋንቲ እቶም ተዋሳእቲ ማለሲ ገሊኦም ናይ መድረኽ ድራማ ተመክሮ ዝነበሮም ተዋሳእቲ እዮም ገሊኦም ከዓ ኣብ ከባቢና ምሳና ኣብ ድምጽ ሓፋሽ ወይ ሚኒስትሪ ዜና ዝነበሩሞ ዓቕምሎም ኢልካ ተሓስቦም ኣብ ገለገለ ሬድዮ ድራማታቱን ዝሰርሑ ዝነበሩ እዮም ስለዚ መብዛሕቱ ትምርጫ ኣባና ዝምርኮስ ነይሩ ከም ዳይሬክተሩን ወዲ ፈራዳይ ምስ መረጽናዮ ሱ እናቱ ተራ ናበርክቶን ነይሩዎ ኣብቲ ኣብ ገለ መቕያር ተዋሳእትን ካልእን ስለዚ ኩሉ ግዜ ተደጋጊፍካ ተሓጋጊስካ ይኹንዶ ኢልካ እናተረዳዳእካ ዝኽየድ እዩ ኖ እዚኣ ትከውን ኣለዋ እምበር ኢሉ ዝመልኽ ወይ እውን ናተይ ጥራሕ ይሰማዕ ዝብል ኣይነበረን ኣብቲ ግሩፕ ብኡ መሰረት ከኣኒ እናተዋሓሓጥካ ሓቂ ክባ እናተባሃልካ እንተ ደኣ ለውጢ ዘድልዮ ምትዕራይ ዘድልዮ ነይሩ ኮይኑሲ ኩሉ ብንጹህ መንፈስ ዝተበገሰ ሰብ ስለዝነበረ ንጹህ ስራሕ ጽፉፍ ስራሕ ክስራሕ ተኻኢሉ ማለት እዩ ኣብ ተኸታታሊ ፊልም ቀጻሊኻ ዘድልዮኻቶም ተዋሳእቲ ከመይ ነይሩ ኣብቲ ዋንቲ ምዃነ መጀመርያ ተመክሮኻ ከም ምዃኑ መጠን ኣብ ሰዓታት ምኽባር ኣብ ምጽናዕ ከመይ تصاورو ነርካ ወይ ከመይ ተቀበሎ ነርካ እዚ ሕቶ ወላ ምስ ዝህሉ ኩነታት ዝተኣሳሰር እንጂ ከም ናይ መጀመርያ ተመክሮ ቶም ዝበዝሑ ኣብኡ ዝነበሩ ተዋሳእቲ ከም ዝበለካ ውፍያት እዮም ቅዱሳት እዮም ነቲ ስራሕ ብምሉእ ልቢ ሰርሕዮም ልዕሊ ኩሉ ኣብ ኳና ፍቕሪ ነርና ስድራ ቤት ኢና ኮይና ነርና ከምዚ ትነፋፈቕ ቲም ያ ተغيራ ነራ ማለት እዩ ስለዚ ኣብ መንጎ ስራሕ ስሓቅ ኣሎ ጆክ ኣሎ ሓቢርካ ናይ ምዝንጋዕ መደባት ኣሎ ወላ ዋጽኢኻ ማለት እዩ ስለዚ ሲ ኣብቲ መጀመርታ ኣዋን ናይ ገለ ውሕዳት ሰባት ቁሩብ ካብቲ መስመር ውጽእ ዝበለ ካይዳ ገዲፍካ ብጽቡቕ ዝዝከር እዩ ማለት እዩ ብጽቡቕ ዝዝከር ካይዳ እዩ ነይሩ ኳና ተጀሚራ ተወዲያ خفالات ያ ትፍኖ ነራ ወይስ ናተሰአለት ነቀልጸለት ያ ትፍኖ ነራ ኳና ስክሪፕት ተጻሒፉ ተወዲ ነይሩ ስራሕ ግን 10 ክፋል ምሳአልና ተጀሚሩ ፈነወ ዘተማምነና ክፋላት ወይ ትሕዝቶታት ሒዝና ኣለና ኢልና ምስ ሓሰብና ከድና እዚ እንታይ ጠቂምና ካብቲ ዝሓለፈ ወይ ከተማዓብሎ ዘለካ ሓሳባቱን ናይ ምውሳኽ ነቲ ዛንታ ናይ መምዕባል ማለት እዩ ናይ ምጽባቁ ድራእየካ ድሕራ መስርሕ ዝራእየካ ካብ ርእይቶታት ናይ ሰባቱን ክትብገስ ትኽእል ማለት እዩ ሰባት እንታይ ይደሎ ናቶም ትጽቢት ካብ ትጽቢቶም ናበይ ገጽካ ማዕዝን ተቀይር ናበይ ገጽካ እቲ ጽበይዎ ዘለው ነገራት ብዘይግምትዎ መንገዲ ተዕብዮ ወንሲ እዚ ሓጋዚ ነይሩ ከምኡ ዓይነት ኣሰራርሓታት ይቕጽል እዩ ስጋ ሕጂ ንዕቤትን ጽባቕን ናይቲ ስራሕ ከዓ ወሳኒ ወአገዳሲ ከምኡ ዓይነት ስራሕ ክሰርሖ ግን ውሑስ ከዓ ኣይኮነልካን ሰብ ክሓመካ ክእል ክሞተካ ክእል ገለ ኣብ ውሕስነት ተጠራጥረካ እዩ ኣብ ጽባቐ ናይቲ ስራሕ ግን ዝለዓለ ተራ ኣለዎ ኣብ ኳናውን እዚ ዝነበሮ ክቶ ወይ እውን ወሳኒ ዝኾነ ተራታት ነይርዎ ጽቡቕ ዝኾነ ሃና ትሕዝቶታት ኣብ ስክሪፕት ኣቀዲምካ ደይ ጽሓፍካዮ ግን ከኣኒ ለጢፍካ ምስኡ ብዝተኣሳሰር መንገዲ ንምጽባቁ ዝግበር ዝነበረ ስራሕ ስለዚ ቀጻሊ ኣብ ናይ ድርሰትን ኣብ ናይ ምውሳእን ኣብ ናይ ምስኣልን ግዜ ኢና ነርና ማለት እዩ መጀመርያ ክፋል ክትፍኖ ኸላ መኸም ፈላሚት ከዓ እንታይ ተሰሚዑካ ሽዑ ክትሪኣ ኸለኻ ኮፍ ኢልካ ኣነ ከም ፈላሚ ተመክሮ ኩላትና ማለት እዩ እዚ ክትብሎ ኣይትኽእልን ኢሓቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ዝኾነ ሰብ ከምዚ ሓራስ مستقلاقلت زلوا سمعت حسبه كوشت آيات وصل ناتكا وشتاوي حسب وشتاوي فريات وزيس ناب حزب بس حس
كم زي هتان أكيد الله مالتي دي كومو عينة حجوسي كومو عينتي الحر بزيك العالم كا سب حد شوديتي فريات كومو عينات قال بزي ما تنك يعني العلي نيرو خاطر قبر ملسي ولا خاطر تسبيتنا وصعي نيروتي قبر ملسي سلازي دفاعيو قال انك تسرح كيدك اسكان تحضرسي تي شعوز نبره قبر ملسن حجوسن قال افريلو قال كومو قبر ايو زبل ينيرو نقصلت كلا كم زتقسكايو ريتوتا مسكا بحرياويو مستودتك انتي قبر ملس رخيبك هو سب كل جزء كم زع عين سرح كودا نايدلني سرحو خبيد نديو زي ما تنكبيديو معها تنفاساي بكانيو حساباتون كتمنجل لك مالتي اختعبي سب جن كل جزء كنو حلو يزدلك تودا له ايدلني حصيرا قبل كاسب تودا ينبران قبل كاسب قال يو غاني ناتو مدمدم تحيزو صنح مونو بخمس باته تودا صفو نيرا يفل سلازي كل زغن كفقر زنقل كلوس كاب تودا ينبران زبغس كاب لعلم كتتال مو زنبرو تقداسنت ابتا اسرح زنقل سلازخونه اناصي ازيو التبابعي قصل كم زلكا لبوا زنبرو ريتوتاتوني كمز عينسي كالتدا خوينس ايتقارصولنا قصالي افريلنا زبل سزخونه حلافنتون زسكم ريتوتات ينيرو كساكن ده حجيزو كازي تخطات فيلم نختدالو اب تلفزيون بفلاي زناي راديو تقربون نبركا كم زبلكا يو كله تمويا زمالالايو اب حدا عود خوينس طرح تي طبباتو ناتفلالي زغصليو راديو نختقبر قدمين قبرو زنبرنا ناي مدرخ دراماتات حجاز نيرو كاو تبغيسكا ناي راديو دراما خاني عبي مسرتان صفلنا خا نابتخاتالي فيلم سلازي كاب غزي ناب غزي ناي مصحف كلتكا انت دا عابيو اتي ناي مصحف طببكا انت دا امعبيلكايو طرح زيكونه ديسيبلين ون كوفيل كان ناي مصحف تقدسكا غزي هيبكا ناي مصحف ناتكا بحريات انت دا امبو متن عبي خايو حجازي نيرو معناته كلس نن يغزا رسو ابركتو نيرو تناي مدرخ لتناي راديو دراما تناي راديو دراما نابتخاتال الفيلم سوق يا خمس بالكوكو راديو دراما زنبر اينا نابتخاتال الفيلم قيرنايو تمالاليو زخيد نحال حدو متاسسار زلوو طرح تناي صحفا غباباتكا قيركا تغبرو سلازخونه تي ناي ممهاز حساباتكا ناي مغلاح نعو كمي ساسبنس بزلو منقدي نعبخا نحلالخكا فتح بزمص منقدي نهزبي نانطلطله ناتزدليو كم دبصح مغبر كلتكا ناوسخكا نادرعخا كيدكا نتسرح حجازي نيرو معناته كلس تحلو ولول تمكروس دفاي كله كوانا ابتوانتي زنبرا صلوا قليل كم زي كونه زمت توتا مسالي كدان نيرو مثلا نفتوانتي كوانا انا تبعت صواع بس كيف زعبا انت يذكر لك تبع ذكر كاني ابت غزيتي كداونتي اب كبابي سينما دانت حبز نبرت حنتي دا كداونتي نان وسد نيرنا نكار نيرنا مالتي حجي بقاطامي حنت صبقتي توتا نايل على ناي تحتن توتا وسيدنا زازات توتا زيها فريتا تقبرا نيرا جي فريتا غيراتا مستواسات تاتوتا بقى ازيا تطلابيت كوينا كوانا وصي وانا تاتوتا بموت عند خداونتي كومو عينه علقلي كله اسمرا كوانا كوينو مالتي سلازي كسعف ندي صلاوي كمز عينه سله طبابا فريات زرئي ينيرس اذا كوانا كسا كندي مجدي صريغاتلكا تخطاتال فيلم نخطقصل حاجه ነገር مورال تسفا ترخيب كالو يخا تقصلو كوناس تبغيسكا ابي كم تبصح ارياتنا حجي نتي اب كونا زنبركا تمكرو يحيلها كابون العلخ تسرح كم تخيل نفسه امانه تحديركا بزي طراطر منقد خم تسرح كم تفري عابي من تربايتا خويناتنا كونا مالتي كابز من تربايتا زي تبغيسنا خا
ንሕብረተሰብ ይኸውን እዩ ይጠቅም እዩ ዝበልናዮ ከዓ ክሳብ ሕጂ በብመድረኹ በብእዋኑ ክጽሕፍ ወይ ፊልምታት ክሰርሕ ጸኒሕ ኣለኹ ማለት እዩ ስለዚ ዓቢ መበገሲ ወይ መንጠር ባይታ ኮና ብድሕሪኡ እንታይ ዝብላ ፊልምታት ቀጸላ ደብሽ ካብ ኮና ስዒባ ከም ሳልሰይቲ ተኸታታሊት ፊልም ማለት እዩ ኣብ መንጎ ናይ ካልእ ሰብኣት ያ ነራ ናይ በዓል ምስጉን ዝራእን ሰሎሞን ድራርን እተን መሓዙት ካብኡ ቀጺላ ከም ሳልሰይቲ ሓረግ ኣትያ ሓረግ ናይ ገዛ ርእሳ ጽልዋታት ነይርዋ ሓረግ ከዓ ምዚ ማሕበራዊ ምትእሳሳራትና ምስ ክብርታትና ትዛመድ ያ ነራ ንሳውን ብፍላይ ውርሻ ዘድሃበት ያ ነራ ኩሉ ግዜ ስሱዕ ዘይምዃን ኩሉ ግዜ ገባቲ ዘይምዃን ስጋይ ስጋኻ ምብህሃል ከተጥርድ ኣንበር ደጥረዩልካ ክትወስድ ክትነብሕ ከም ደይብልካ ትገብር ፊልም ያ ነራ ኮታስ የማንካ ጸጋምካ ክትጥምት ሓውኻ ሓፍትኻ ክትርኢ ነቲ ዝሰርሖ እኳ ዘይጠቕሞ ነቲ ዘጥረዮ እኳ ዘይጠቕሞ ንዓኻ ግዳ ከየፍረኻ ከለኻ ኣብ ሰርሑልካ እሞ ሰርሑ ኣብ ዘየለውሉ እንታይ ዓስቢ ክህልዎ ስለዚ ነብስኻ ክንተሓትት ትገብር ፊልም ያ ነራ ማለት እዩ ብድሕሪኡ ማዕረ መጽያ ካብ ማዕረ ናብ ህይወት ሰጊርና ህይወት ሕጂ ክሳዕ ዝቐረበ እዋን ታዝነውሐት ከይዳ ዝጸንሐት ፊልም ያ ማለት እዩ ክሳብ ንናይ ህይወት ብዙሕ ክፋላት እዛ ንጣብ ዝኽሪ ዘመን እትብል ጥራሕ ሓሊፋታ እምበር ህይወት 50 ክፋላት ዓመት ሙሉእ ዝኸደት ያ ነራ ማለት እዩ ስለዚ ህይወት በቲ ብዙሕ ክፋላት እውን ክሳብ ዝሓለፈ ዓመት ሲ ሪከርድ ነይርዋ ማለት እዩ ድሕሪ ህይወት ጸጸር መጺና ጸጸር እውን ናይ ገዛ ርእሲ አንግል ዝነበራ ፊልም ያ ካብ ጸጸርካ ሕጂ ናብ ማጨሎ ሰጊርና ኣለና ቅኒ ኢልና እውን ካልእ ሓዳስ ፊልም ከነምጽኢና ማለት እዩ ኣርእስታ ኣይትጥቀስን እያ ደሓን ትጽናዓልና እቲ ትመርጾ ኣርእስቲ ናይቲ ፊልምታት ሓንቲ ቃል እያ ኣብነት ኳና ሓረግ ህይወት ማዕረ ጸጸር ማጨሎ ስለምንታይ ኢኻ ኹም ትመርጽ ቀዳምነት ኣርእስቲ ክመርጽ እንከለኹ ነቲ ክወቕዖ ዝደለኹ ዕላማ ዝገልጸለይ ክኸውን ክኽእል ኣለዎ ነቲ ናብ ሕብረተሰብ ክሕልፎ ዝደለኹ መልእኽቲ ብግቡእ ዘንጸባርቕ ክኸውን ክኽእል ኣለዎ ሕጂ ተቐዳማይ ምርጫይ ኣብዚ እዩ ኣርእስተይን ትሕዝቶ ፊልመይን እተኣሳሰር ድዩ ይዛመድ ድዩ እዚ ቀዳምነት ዝመጽእ ሕቶ እዩ ስለዚ ካብ ኣብ ኣደላ ሓንቲ ቃል ደይኮነ ድመርጻ ካብ ሓፈሻዊ መልእኽቲ ናይቲ ፊልም ዘውፅኦ ነቲ ኣርእስቲ ማለት እዩ ከምኡ ምስ ኮነ ኣብ ሓደ ሓሳብ ምስ በጻሕኩ ከዓ ህዝብስ ብቐሊሉ ድሕዞ ንምዝካሩ ዘየሸግሮ ሓንቲ ቃል እንተኮይና ዝቐለለት እያ ክትሕዛ ሓንትን ገላጺትን እንተደኣ ኮይና ማለት እዩ ክልተ ሰለስተ ቃላት እንተደኣ ኮይነን ግን ናብ ሙሉእ ሓሳባት ገጹ እዩ ክኸደካ ማለት እዩ ስለዚ ብዝተኻነ መጠን ሓፂርን ገላጽን ክኾነለይ ስለ ዝደሊ ካብ ነቲ ትሕዝቶ መጽሓፍሲ ኣርእስቲ መጽሓፉን ኣርእስቲ ምውፃውን ከቢድ ይኸብደኒ እዩ ንዓይ ስለዚ ነዊሕ እዋን ድወስደሉ ምስ ሰባት ምስ መሳርሕተይ ይመኻኸረሉ ስለዚ ኣርእስቲ ብዝተኻእለ መጠን ዝተፈንተተ ክኸውን የብሉን ካብ ትሕዝቶ ናይቲ ስራሕ ሕልኽላኽ ዝፈጥር ንኽዝክሮ ዘጨንቕ እውን ክኸውን የብሉን ካብ ትርጉም ናይቲ መልእኽቲ ከዓ ክርሕቕ የብሉን ማለት እዩ ኤርትራዊ ትርጉም ዘለዎ ሓፂር ገላጺ ክኸውን ስለ ዝደልዮ ሓንቲ ቃል ክትኮነለይ ይደሊ እታ ዝበዝሐ ክፋል ዘለዋ ፊልምኻ ኣይነይቲ እያ ከም ዝብለካ ጸናሕኩ ክሳብ ዛጊት ህይወት እያ ጸኒሓ 50 ክፋል ኣቢላ ጸኒሓላ እዛ ሕጂ ጀሚርናያ ዘለና ድሮ ናብ 28 ክፋል ተኸፈንያ ዘላ ማጨሎኻ ልዕሊኣ ክትከይድ እያ ማለት እዩ ኣብ ማጨሎ ኢና ዘሎና እዛ ኣርእስቲ እዚኣ ምናልባት ኣብቲ ገጠራዊ ሕብረተሰብ ፍልጥቲ ክትከውን ትኽእል እያ ብንጹር ዘይፈልጥዋ ኣጋጢሞምና እዮም ማለት እዩ ማጨሎ እንታይ ምዃና ብዛዕባ እዚኣ ብዛዕባ ኣርእስቲ እዚኣ
ከመይ خمريسكا ኣመራርፃ ኣካል ናይቲ ዓዲማ ገልጾ ዝጸናሕኩ እዩ ጅማጨሎ ከቢድ ቃል እውን ኣይኮነን እኮ ጥራሕ ንሕናስ ብዙሕ ዘይንፈልጦ ዝጸናሕና ዘይንፈልጦ ከዓ ክንፈልጦ ዘኽእለና ማሕበራዊ ወይ እውን መናብሮ ስለ ከተማዊ መናብሮስ ማጨሎ ትፈልጥ ቁርቤ ጸግመካ ጂ ማጨሎ ሓደ ሕማቕን ጽቡቕን ኣገዳስን ዘይገዳስን ዝፈሊ ያታዊ መሳርሒ ማእቶት እዩ እዚ ያታዊ መሳርሒ እዚ ሕጂ ኣብ ዓውዲ ንእኽሊ ኣብ ዓውዲ ማለት እየ ንጉርዲ ንዘይድሊ ክርዳድ በሎ ካልእ ካብቲ እኽሊ ዝፈሊ መሳርሒ እዚ መሳርሒ እዚ ሕጂ መኾስተር ዓይነት ኮይኑ ካብ ሳዕሪ ካብ ኣርግሄ ዝበሃል ነዊሕ ሳዕሪ ዝስራሕ ኮይኑ ናይ ገዛ ርእሱ ከም ኣሰራርሓ ናይ ስኮፓ ዘለዎ ኮይኑ ኣብ ልዕሊ እቲ እኽሊ ምስ ኣብ ልዕሊ እቲ እኽሊ ምስ እንታይ ንብሎ ምስ ኣብ ልዕሊ እቲ እኽሊ ብኡ ጌርካ هو مچلاو كم قبل على تأخلي خمسي مخستر عينت خصاي مس جبركايو قبل على تتأكد أخلي نتن زي قد سحبت أخلي زلوا نجرات ما أرز خنا نجرات فليا ففليو يوتصو مالتي حجي ما يجعلو أزيو أقداسي مسارحي عبي ترجم يزلوا ما يجعلو نهوت نفسه كفسب نكايدها نسرحك كل مدباتك ما يجعلو يدلك أيو زقد سكان زي قد سكان النام مخا النا فلخا كتكيد كتكيل لك بأكوب زقبر طرح زي كونه عوشت أكوب زي قد سنقرتلو النا لخا صفوف كون كتكيد كتكيل لك ما يجعلو زي حلفو أخلي سألك يتبلو عنها ስለዚህ ንሕና ኻኒ ኣብ ኩሉ ነገራትና ውርጹጻት ክንከውን ኣብ ኩሉ ነገራትና ኦም ነገረኛታት ክንከውን ኣብ ኩሉ ነገራትና ዕውታት ክንከውን እንተዳ ኮይና ዘገድሰናን ዘይገድሰናን ሓቂፍና ይኮናን ክንከይድ ዘለና ማለት እዩ ስለዚህ ሰባት ማጨሎ የድልያኒ ለካ ሓምቲ እኽሊ ማጨሎ ዘድልየና ጽቦ ዕላማታት ማጨሎ የድልዮሚ መደባት ማጨሎ የድልዮሚ ስለዚህ حاسبكان أصفيفكان أصريخان كتجبرو سلازلكان زخوان يكون غعزوخان أمامكان نتفتكان ما جلو مستي أمود أتنريو ملأختي نايتا سرح يخد اللي لسلاز حسبكو 5 بالكو هذا حنوح أرستي نموت تجبرو تعري زمت أخوة عرستيها مالتي نقرأ من قد خاص حنتي ما بقول لاوي زخونة قال إخا أفريت كان دبش كدمي أسجر كوالا تمسس على تارستي ما أرتبل سكبز عباز خي ياون شعوفته وانتي من البعض زي فلتوا بزحتني روم ما أري سكبز عباز يا أخي ما أري ولا خم تحسوا فريز بلي تحسوا زنبرا فيلم يا ما أري نخي أتونا نخي مسأنا نخي قنقننا النسكفو نجر كله جنا نمكل خالو استسرحت فيلم يا مالتيسي حتى كورابشن ايو بشونا كم زبلك ازلخو كم ز عينت ايرترا زي كتصاورو زي تخيل نجر حزب ايرترا كتصاورو زي كيل نجر نخي مسأنا استسرحت فيلم يا عبنت ايرترا كبيد واقع تخفيل واز مزت هاجريا هيوت استغفل هاجريا كلاتنا قبل على سماعتنا ننبر زلنا كلنا بمنفسه مينا ننقسقس زلنا ስለዚህ በህላው ሚና ዘለና ኣብዚ ህላው እዚ ዝተፈለ ተሐሳስባ ዘለዎ ሰብ ስሱዕ ሰብ ብዛዕነፍሱ ጥራሕ ዝሐስብ ሰብ ንኸይህልወና ተዘኻኽር ስለዝነበረት ከምዚ ዓይነት ሰብ እንተዳ ኮይኑ ከዓ ማዕረ ክኸውን ስለዘለዎ ማዕረ ኣብ መንጎ ብዙሕ ዝህሉ ውሕድ እዩ ስለዚህ እቲ ብዙሕ ነዚ ከቢድ ዋጋዚ ነዚ ዜሮ ተጻዋርነት زحتت مزنا زي بلو هيوت كان يمخفال كبري هجراو فقري
زقومو هاجر زقومه ኤርትራውነት بحال خلته زقونقونو سبات قال ነገር نخين ወይ نخين بالاشو كم عينت ننصبرا نزنبرم جعابي بلشونا قال سلازلو ወይ ስለዝተራይ ዘይኮነስ ወላ ደቃቅ ነገሩን ካብ ኦፊስ ካንተ ዳ ቢሮ ተወስዳለኻ ካብ ኦፊስ ካንተ ዳ ወላ ነታ ኮምፒውተር ካንተ ዳ ታውራ ባኻ እንዳር ተውዕላለኻ ናሹ ነገራት ናኻ ዘይርዳኻ ነገራት ግን በዋጋ ህዝብ ዝመፀ ነገራት እንተ ዳስኻ ሓደ ነገር ትገብረሉ አውልቅኻ ተውዕለሉ ኻሲ ይተኣታተወካ ይብገሩና ዓበይ ዝኸይድ ስለዚህ ነዝኾም ዓይነት ምቅል ቃላት ንምክታ ዝተበለ ስለዝኾነ ማዕረ ዝበዝሕ ጽቡቕ ኣሎ ግን ቀጫና ጎመድካ ከለኻ ሓንቲ ማዕረ እንድሕር ሓሊፋ ስኩሩም ተኻውን ስለተሓቀካ ኮሙ ንኸይገጥመና ዝመፀት አርስቲያ ማለት ጽቡቕ ደብሽ ኩለን ዘን ብተኸታታሊ ዝገበርካን ፊልምታት አርእስተን በቀሊሉ ዝተሓዝ ተዘካሪዩ አርእስቲ ንኸተውፅእ ክሳብ ክንደይ ይኸብድ ካብ ምድራስ ገሊኦም ከም ዝብሉለው እቲ ዝያዳ ዘጨነቕ እቲ አርእስቲ ምውፃእ ክሳብ ክንደይ ክትጭነቐሉ ኣለካ ሓደ ከምዚ ዝበልኩ ምስትሕዝቶኻ ዝተኣሳሰር ክኸውን ክኽእል ኣሎ مسؤول سلسة أساسا رحكا نحافش أو ملأخت خاون زنفت كون يبلون زحبر كون يبلون بيناي كتودع سيز قلت كونون يبلون تا قال تعسى تلك حجنا عملت جلس سوري تعسى دبل هلا جلس كنت تعسى قام مودعته مالت حجي كم زعينت أنفاتي كونكا يبلون سلازي فتخايو طرح خم قال وي كمر استخاء نتي تحستوها مسؤول زي وهاد كون يقولون سلازي بكل ملكيتات مسؤول ستم نخون لك قرب مفتاح شيء لك مالتي حجي انا حجي ارس حزي يكون ارس مصحف الجمر تي خم حلال فوز دلهم الاخت حزي الجمر جلس بالو منالبات كابرس تبغي صحف زجمر ስለዚህ ነዚ ቀሊል ክኸውን ይኽእል ምክንያቱ አቀዲሙ ስታርስቱ መሪጽዋ ኣሎ ሓፈሻዊ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክዛረብ ኣለኒ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክጽሕፍ ኣለኒ ኢልካ ጉዳያትካ እንድሕር ጽሒፍካ ግን ወይ ድርሰትካ እንድሕር ወዲኻ ግን አርእስቱ ንዑ ትመርጸሉ ማለት እዩ ስለዚህ ኣነ ሓደ ካብቶም አርእስታት ዘይቀድሙ እየ ትሕዝቶታት ዝቀድሙ ሓፈሻዊ መልእኽቶም ዝቀድሙ እሞ ነቲ ሓፈሻዊ መልእኽቶም ብምንታይ በየናይ ቃል ይገልጽዎ ከዓ ዝሓስቡ ማለት እዩ راي دبش لومي سالساي كفال لنا أكيدنا زلنا علال بفلايكا تخطاتلتي فيلمتات أبيري تيفي زغرب كايو أبزغتصل أب كونتاوي دراما بفلاي سدرا ساون حنتي كابتن نساون قداميتي أبيري تيفي كونتاويت فيلميا نوح زخدتيا كندي أخيدا زلا كندي كفال مزخخرنا جي كاب بخفالات بعمتات تقلصنا صبوق حاصرلنا ስለዚህ ካብ شحن ካብ كلتا شحن تشعتن جميرة تشعت عمتات قصيلا مالتي جي حد عمت 50 كلتن سومنات አለዎ ተላልና بزي مقراصينا خدنا ምናልባት አሞንጎ ዘቋረጻና ውሑዳት ማዓልትና ጽነት ክኾን ይኽእል አልጽዋት ክኾን ይኽእል ሳሕቲ እንተን ስድራ ከየማሓላለፍና ወይ ከይስራሕና ዝሰገርናለን ሶምናት ማለት እዩ ስለዚህ በሓፈሻ 400 ክንድዝን 450 ገለን 400 ገለን ከይበልና ልዕሊ 450 ክፋላት ሓንበሎ ግን በዓመታት تشعت عمت ملؤ زخدت كونتاويت كوميدياويت دراما يعني راه مالتي قالنا بزغونه غزي سلازهاب كنا كبري هابكا كبري غباكم سلازغونه يغني لي بزح غزي خي وسرنا كمتي زحلفه استقصنا لومي نتكرلو ابتا نتشعت عمتات زقصلت كونتاويت كوميدياويت ناي تلفزيون فيلمينا كانت تكور اسكا برستا كنجمر بخمي خاتي ارستي مريسكاو ابينا اوان صدرا كونتاوي كوميدياوي دراما اب 2009 ورح حدا قدام يسمونا ورح حدا جميرة ابتغزيتي منستر زينا زلانا مدبات كنقبر
ዝበሃለሉ ዝነበረ እዋን ማለት እዩ ብዙሕ ሓደሽቲ መደባት ዝተኣተወሉ ዝነበረ ግዜ እዩ ድሕራኡ እንተባሂለ በቲ ናተይ ሞያ ማለት እዩ ተሓቲተ ካብዚ ተበጊሰ ከኣኒ እስኪ ፍልይ ዝበለ ካብቲ ተኸታታሊ ፊልምታት ንገብሮስ ከምዚ ሲትኮም ገለ ኩነታዊ ድራማ ንሰርሓሉ ክንፍትን ተባሂሉ ሓሳብ ቅቡል ነይሩ ኣቀዲሙ ሚኒስትር ዜና ክሓስበሉ ዝጸንሐ ከምኡ ዓይነት ኣገባባት ስለ ዝነበረ ካብዚ ተበጊሰ ሕጂ ሓደ መሳርሕተይ ኣቤል ሰሎሞን ክሕግዘኒ ተረዳዲና ካብ ወርሒ ሓደ 2009 ጀሚርና ክሳብ መወዳእታ ናይ 2017 ን9 ዓመታት ሙሉእ ዝተፈላለዩ ትሕዝቶታት ዝተፈላለዩ ቁም ነገራት ዋዛታት ዝሓዘለ መልእኽታት ናብ ሕብረተሰብ ክንሕልፍ ጸኒሕና ማለት እዩ ሓደ ቀዳመይቲ ብምዃና እቲ ኩነታዊ ድራማ ሞን 9 ዓመት ክትብል ከለኻ ቀሊል ኣይኮነን ክሳዕ ክንደይ ነቲ ተኸታታሉን ሒዛቶ ከም ዝጸንሐትሲ ይርዳእካ ማለት እዩ ሰብ ሓንቲ ካብተን ሰብ ኮፍ ኢሉ ዝጽበየን ፊልምታት እያ ክሳዕ ክንድዚ ክትቅጽል ኢልኩም ትሓስቡ ዶ ነይርኩም ብኩሉ መለክዒታት ክትሓስቡ ኣይትኽእልን ኢኻ ይትረፍ ክትግብሮ ክትሓስቦን ኣይትኽእልን ኢኻ ሓሳብ ናብ ግብሪ ምስ ተቐየረ ግን ዘይከኣል ነገር ከምዚ የለ ስድራ ዝዓቤት ኣብነት እያ ማለት እዩ ስድራ ክንጅምራን ከለና ፈላሚ ውዕልና ምስ ክፍሊ ቴሌቪዥን ናይ 3 ወርሒ እዩ ነይሩ ኣብ ውሽጢ እዚ 3 ወርሒ ክትግምገም ኣገዳስነት እንተለዋ ክትቅጽል ኣገዳስነት የብላ ኸኣኒ ብኻልእ ክትካ ከከም ኩነታቱ ንኽትረአ ኮታስ ውዕልና ናይ 3 ወርሒ እዩ ነይሩ ኣብዘን ናይ 3 ወርሒ ትሕዝቶታትና ኣዝዩ ጽቡቕ ዝኾነ ናይ ህዝቢ ግብረ መልሲ ኣዝዩ ሃናጺ ቁም ነገር ሓዘል መልእኽታት ኣዛናይ ዝኾነ ትሕዝቶታት ስለ ዝነበራ ሰብ ብዓቢ ሃንቀውታ ክከታተላን ግብረ መልሲ ክህበላን ምስ ተረኣየ እቲ ውዕላት ከም ዝቕጽል ተገይሩ ማለት እዩ ስለዚ ኣብቲ መጀመርታ እዋን 3 ወርሒ 12 ክፋል እሞ ከዓ ነፍሲ ወከፍ ቀዳም ዝተፈለየ ትሕዝቶ ሒዝካ ክትቀርብ ነናይ ገዛ ርእሱ መልእኽታት ሒዝካ ክትቀርብ ኣብቲ መጀመርታ እዋናት ከቢድና ግን ካብ ኩሉ ግዜ ተጠንቀቕካን ዓቲብካን እትሕዞ ነገራት ብውፅኢት ናቱ እውን ዕቱብ ክኸውን ስለ ዝኽእል ዕቱብ ማለሲ ጽቡቕ ትሕዝቶታት ስለ ዘቕረብና ይቐጽል ምስ ተባህለ ብዓቢኡ ክንተሓዙ ከዓ ክኢልና ማለት እዩ ስለዚ ክንትግብሮ ንኽእል ኢና ልዕሊ 400 ክፋል ልዕሊ 9 ዓመት ዝኸይድ ትሕዝቶታት ኢልካ ኣቐዲምካ ትምክሓሉ ዓቕምካ ትተኣማመነሉ ወይ ክገብሮ እየ ኢልካ ትምክሓሉ ጉዳይ ኣይኮነን ምስ ኣተኻዮ ግን ንዓሞቕካ ዝያዳ እናተገደስካ ናይ ድቃስካ ናይ ምዝንጋዕካ ናይ ማሕበራዊ ዝምድናታትካ ናይ ናብራኻ ግዜ ቆራሚምካ ማለት እየ ንስራሕካ ቀዳምነት ሂብካ እትሰርሖ ስራሕ ስለ ዝኾነ ብኡ መንፅር ከኣነ ከምዚ ንኻራ እናስሓልካዮ ትኸይድ ንኣእምሮኻ እናስራሕካዮ እንድሕር ከይድካ ዝያዳ ሓድሽ ነገር እናፈጠረ ክንደይ ካብ ሚእቲ ኢና ንጥቀመሉ ንኣእምሮና ዝኾነ ሰብ ነናቱ መልሲ ክህልዎ ክእል ኸውን ስለዚ ኣብቲ መጀመርታ ትሓስቦ ከለኻሲ ፈፂምና ኣደንዚዝናዮ ኣእምሮና ዝሰርሕ ኣሎ ኢልካ ትሓስብ ኒኻ ክሰርሕ ኣለኒ ኢልካ እናኸድካ እናሰሓልካዮ ምስ ከድካ ግዜ እናሃብካ ተወፋይነትካ እናዓበኻ ዘይገድሰካ ነገር እናዓለኻ ኣብ ጣውላኻ ዝያዳ ኮፍ ክትብል ከም ዘለካ ምስ ገበርካ ግን ዝኾነ ነገር ክስራሕ ከም ዝኽእል ጭቡጥ ኣብነት ዝኾነትና ስራሕ ስለ ዝኾነት ጌርናዮ ኣቐዲምና ግን ክንገብሮ ኢና ኢልና ኣሚንናዮ ንኣምነሉ ዘይነበርና ነገራት ተፈፂሙ ማለት እዩ 9 ዓመት እሞ ሰሙናዊ ሓድሽ ትሕዝቶ ከተቕርብ ቀሊል ነገር ኣይኮነን ሓንቲ ክፋል ንኸተቕርብ እውን ከቢድ እዩ ሰሙን ሓድሽ ሓሳብ ክመፅእ ሓድሽ ኣርእስታት ክመፅእ ቀሊል ከም ዘይኮነ ዝርዳእካ እዩ ብኸመይ መፀልካ ነይሩ እስኪ ከም ዝብለካ እቲ ምስጢር
تي توفاينتي نتسرح زلكا تهبو غزي وفي مخاني دحر مستوفقا حسابات كتمنجو تقدد مالتي حسابات كتمنجو تخونكا قدامنت نتحبرتسبكا تفلطو تكلالك نحبرتسبكا اب حماقون اب صبقون اب غدايون اب كله نطفتات وقت تساتف كتكلالك ስለዚህ ኩሉ ህይወትና حدش ነገራት አለው ኩሉ መንቀሳቀሳትና حدش ነገራት አለው ከሙሁብ ተስተውዕለሉ ነገራት ግን ካው حدش ነገር ገለ ነገር ክትፈጥር ትኽእል ኢኻ ካብ ሓንቲ ቃልሲ ሙሉ ትሕዝቶ ክትፈጥር ትኽእል ኢኻ ካብ ሓንቲ ምስላ ንዓ ኣውፂኻውን ናታ መልእኽቲ ክትሕልፍ ትኽእል ኢኻ ስለዚህ ኣብ ሕብረተሰብካ ክሳዕ ዘለኻ ካው ክሳዕ ዘይተፈንተትካ ንዕኡ ከዓ ግዜ ትህብን ትግደስን ክሳዕ ዝኾንካ እሞ ምስራሕካ ከዓ ክትዛምዶ ትኽእልካ ብኡ መንፅርካ መፅሓፍቲ ከተንብብ ንዕኡ ዘገድሰካ ምስ ታሪክ ዝተኣሳሰር ምስ ብሂላት ዝተኣሳሰር ምስ ብዙሕ ነገራት ዝተኣሳሰር ክትፈልጥ እንተ ደኣ ክኢልካ أمرك خاخن زبلك خاني الناس حلك يو أنت داخلك يمكرك كوني سلزي نتسرح ترح سخا كتفكر وقت كلالك تفوت وقت كلالك تجبر مرسخا تبعي سلزي خوني حساباتنا من قدي نقرأ من قدام حسابات هو بخيم سلزي أهت أجمعنا تن قداموت 3 ورحي برتعانيرن كابتي دحر صعيبو زخده دحر مو مقيرنا خمزي تمكرولو تي نتسرح تهبو غزيلو كاب غزينا بغزي تطريو بقى فقر حزكاي مستسرح ስለዚህ አይ ጸገመናን ክብለካ خل ከቢዲዩ ንድኾነ ሰብ ከቢዲዩ ከምዝ ብለካ ወላ ንዓናት መጀመርታ አን ከቢድ ነይሩ እና ለመድካዩ መስከትካ ግን ከም ኩሉቲ ሰበብ ሞዩስ ነናቱ ፍሉይነታት አለው ነናቱ ክብደት አለው አነ ዮናስ አብናትካ ስራሓቲ ወይ አብናይት ሓደ ስራሓቲ ክብርታ ዓን ንኽእል ኸውን ካብና ዓይ ግን እቲ አነ ብዛዕባት አነ ስርሑነ ተኻደ ሰብ ክኸብዶ ኸሊ ከመይ ገይሩ ክብል ኸሊ ስለዚ መቸም እንደ ሰሪሕናዮ በህዝብ ጽቡቅ ክብራት ረኺብናሉ ጽቡቅ ግብረ መልሲ ረኺብናሉ አብን ሓልሕድና ዝነበረና ርክባትን ፍቅርን ውን ነስራሕ ንኽሰርሕ ኣዝዩ ሓጋዚ ይነሩ ስለዚ ተደጋጊፍካ ዝስራሕ ነገር ስለዝነበረ ናይ ናተይ ጥራሕ ጻዕሪ ናተይ ጥራሕ ድኻም يعويت ونسرح ولا يكلني أنا كله مس كله حسرتاتهم مس كله واحد واجهتهم مس كله تي تجمعاتو سي بقى تسريح سألت له بوتاخت مرت عليك إديتون كجبر على قليل نجار سايكونا إذا حجي كم قليل جركات وصدو حجي ناي سيت كوم فلينت كابتي خالق تخاتلتي فيلمتات زبزح كفالو أب حد بوتا سرح معانو صدرا يعني راتا ناتنا رستي حنت صدرا ياخا كور نايتا سرح صدرا جن قليل رستي كونن صدرا مالت حمرتي حمرت هاغراونتي وحمرت حبرتسبي وحمرت كبرتاتي اب صدرا يزنق هاجر كتبت كونكاس صدرا الك اخا حنت احدو تجمر سلازي حبرتسب كتعي تهاجر كل شتاتات وقعت خوينا تصدرا خطع سلازلوا نصدرا بيت زي ملكتا ارستخا سلازي نبره صدرا بيت ديت العلو رستي نصدرا بيت زي ملكتا رستي سلازي اللي كل جزء صدرا بيتات كله زل على رستات وتبابل بمحبراو بل ببوليتيكابل بكل شنحاته سلازم ملكتن ترستات بومتن كصفح خالي ابتا غزوم كوينهم كا سلسرحو مبزحتو اوان ناي بوتا مرصا تا مجمرتا تغبرا ممراص تا تغبرا تا مجمرتا تقوما طباي تواسالو بوتان اخا او اخا تنقق تكون زلكا مالتي
كينو شعو تاسدرا تابوتا متى نسلشاوت كيتخون من قصقص كأتفطر سلازلكا هيوتنا خوفي الكطرح سلازي يكون كل محبراو من قصقصاتنا نتفتاتنا من قصقص سلاز حتت እና ተንቀሳቀስካ ትገብሮ ነገር እዩ አዝዩ ከቢድ بخبرت كقلصو ايكدري لعل زغلو خا دايركتور نايت صراح عصبات يوحنس كا ازي سطوم زخونه قدوس زخونه املخختان انا صراح توفاينتن سلازنبرا እና ተዋሃድና ማለት ዝበዝሕ خفالنا تحجي كما يغيره تحسو قربلو مينير كما يغيره خاب قدام ناب قدام كاب سمون ناب سمون كيبكرو ስለዚህ እታን ዝደልየን ናይ ቦታ መስአል ቦታታት ዝደልዮ ከራድና ዝደልዮኻ ኣብ ስክሪፕት ጽሕፈላ ባመሰረት ካሳት ብገስ ናታሪቱ ሐዊሳ ኸአ ቲ ምስትናተሪት ሳማዓሉ ነገራት ተለዋ ደዊላዲ ተራኺብና ዲ እናተረዳዳና ንኸይድ ዝዓበ ዕማም አትና ግን ድርሰታት ምድላው ትሕስቶታት ምፍታሽ እዩ كل جزء مالتي سلازي وقحد بلك جزء الله تصحف أبكال كبت سرحة إنها اللخاء ون انتدع نايزات غصن سومون ببزحت أوان نايكلت سومون قالت تحوزي هات قبره كم قرب كتقبر تكل على لك خبيدنا بعفك خوني يقولون هاي تقارت أكخالي كل جزء جن كدك أصلا ولا مسبات هاللخان نفس راح تغيره ياخد لي مسبات نازناقع اوش تتمزنقع انتي مسدراس تاساسر نغرات الله يلكا تحسب اوش ازهدكا وراي انت له مسدرا دخيد يلكا تحسب سز كل شيء بصراحه الله كل جزء امرخا كم دفري خات قبره جنريت كم قبر حت قبر نغرات ردهاني سلازي بخمس عينات جبابات تسرح نيرو قصالي من قصاصاتنا قصالي هوتنا قصالي غعزونا قصالي نطفتاتنا نفس درازقاني نير تنفاز زبكا يكون سومن سي طويله يتمصك هجي درست راح سلازي يكون كلما مدولوم كسالو ولوم قال سلازي هونه ولا انا كلتا سومن ادالي له لكا يتقسنها مسكن زيتات كبد بلاي صراح نيرو وفيات سلازنبرو توم تواساتي وفيات سلازنبرو توم سالتي خا كل جزء نتعاطفنا نترددنا صراحه عمم نيرو مالتي 9 عمت تواساتي كتحازو لوم 9 عمت كات سيتين زبحرت بوتا خا كنصبارق خلالو اسكي قدميو بخمي يكون مريضكم توم تواساتي بخمي كتقصلوا نيركم 9 عمت ملو قليل يكونن كم زبلك انا 9 عمت تبعيلو استبقسس لزي يكون امرار صانا معريو زخيد كبدت اينبرن امرار صانا توم تواساتي طرحنا تنسلست ورحس كما ييرم نعي عند بوق يكونوا لنا ينيرو مالتي كل تمرجحات ناتي نيرو توم تواساتي انا دايركتور هون ايتم تواساتي يكونوا نقا بقاطامي ستمت فتيرو صراح مالتي سومول فتيمو بو لعل كبرن زنان كارخيبو سلازي صراحكا وصيت نرخب كالو تخيد تدهليخا تفكرو قدني كتخبرو قدني معناتو تسخا تصرحو دلخا كبر فتره لكالو نتخبرت خاختم دلو يبلكان بو منصر نتزوهابهم زنبره طبعات بغبو اصنعمو على اليومو سطي ماملو امنقوم صبو حدحداو متسارن سنيتن كاسل زنبره نتسرح بدي صقم يغعزو نيرو جس لك نتطبايم يمسيلهم نيرو كابت حقኛ ባህሪያቶም ወጽምሲ ብዛዕባት ተጠባዮም ዝያዳ ፈሊጦሞን መሊኾሞን ስለዝነበሩ ነቲ ዘምጻሎም ዝነበርኩ ተሕስቶታት ኣነ ይኹን አቤል ማለት ኣዝዩ ተዋጽየሞ
نيرهم مالتي تحطوا خاص حيتي عتلي كوينه مالتي صبو هاي ساعات كان لخا هريم كان لخا ابت سيتينك نابنتهم صدرا قصالي كتمرالسوهم عليكم كمان يروسكي ابزي تعلنا انت يالو هو خبيديو حد صدرا بيت كومو ساعت قبره اب3 غزاينا بصحنا اب مجمرت اوان عقل صبب ابيلوم تم غزا راي بيبودي تغزا خوينو ولا عقلي ما صبيبني عقلي ما صبيبن بر غزا يكون مالتي سي كندو زقصلون اي مسلو من نيرو نغزيو اي مسيلوم تي اراغص عليهم مخون كلو امبر بحنقو فايلوم يم تقبيلوم منيرو سلازي مغنيات فتيرنا نابكال غزا كيدنا ابكال غزا مسكدناون كم زغيركم غزا اكل نايت دراما غيركم اكل نايت دراما غيرنا مالتي اكل نايت دراما غيرنا توم خدناهم غزاون نو حق وعيزومنا هذا عليه حد عمت زخون جي اذا خمزي كبيديو الصراحه زي السدرا بيتات مخا نع خزنيته كخفريت زي تخفلهم مستي ناصنتهم تغهسو مستي امدبات كعتيهم كخدو مدباتهم كسرزو كم زلهم تغبرو اجي عقل صبيبهم قال لك اللهم بر عقل زصبب يخا بحقي قليل ነገር አይኮነን قليل ነገር አይኮነን اب عند حراتيخا قال دمص تسمع يدلنها نتاسخات واسع زلخا تواسع الله زلخا سالونو مخون مدقسيتا مخون حسكايو مالخا غاشاخو مصو مخيل كوصو دل يخونو ስለዚህ ከቢድ ዋጋ እዩ ድኸፍሉ ወላ ደሶም ማለት እዩ ኣብ ተኸላይቱን ኮም ዓይነት አጋጢምና ግን መስረቲ ሃኒጽና ዘለና ጠባይ እንዳ መምህር እዩ መምህርናቱ ብዙሕ ገዛ ከጥር ዝኽእል ኣይኮነን ካብ ክራይ ናብ ክራይ እንዳ ቀያየረ ዝኸይድ ክፋል ትናቱ ደረጃስ ኮሚ ሰበይቱን ባልት ቤት እንተኾነቱን ሲስተር ደሞዝተኛታት እዩ ስለዚህ ምቅያር ገዛኻ ባህርያዊ نحر نبزيك عيرولو بوتا خيدالني نابن ملكو بوتا خيدالنا عيلنا شو ابندا حوي غزاينا بزح عمتات شوعت عمتات سرحنا يوم مالتي شوعت عمت المنفقم كبابي نحوي كم غزاي سخنا بعلتي بيتو نحويون تحوي نفسه محرو نفسيري تحوي كا صبق سنيتين وحدتين سلازلنا هاني نخلو تنغبرو علاماتاتون سلاتردو صيراتنا مالتي عبد خونه وان شو خم غزخ مالتي حار نوح وان كم زعينت صراح قصيلو مالتي بركب فيديو اب حدا سدرا نخمزه عينت بروجكت اخول غنزب انت دهليكا كتكارت راي زلكا غزا نعوز بقى قحوت غزي خاديو خالق ست غيركا ها يخاخ صرحو زلك ناتنا باجتنكم دفقد سلازي نبره بجكا خمس زبلخا وسوز زخونه كفليت كابل كاب مخفال الكتريك زي حلف نغرات سلازخونه نمك حلو خفليت نخفلهم سلازي نبرنا تملالي خا تحقاقيسكا تسرح زقدد يرو مالتي حدا خابتي نزا كنتاويت فيلم كم انقفات ونفتيرو لا نيرو كبحال زكالزا موت ناي هببتي تواسايت حرقويني بيكي نيرو هذا تباي ذات قعز نيرا حقي لعل بقعات انصبارقت له كيلا ناي بحقي يا نيرا نفسي هربيكي ينيرو سكبت وانتي زي موت زمسقاطمي وينارك قمم ناي صراحه نيرا مقرت نايتا دراما نيرا بدي مغنان مغنياتو بخالوت ابيات قوم ነገር ከተማحናልፍን ከለኻ በመንገዳ ቢልካ እቲ ዋዛ እቲ አዛና ይሸነኻት ናይት ትሕስቶ نحلف الله زنبرنا
كإلى بقعتي وحد زتواداري كمان قبل خليص حج وحد تواداري زلوا درجة زي باللون كنبل دخلنا أنا سي سب يتخخ عندي كما تخيلي خفت أرخيلي زاجيت جن كم عينة بقعت زتريت وزتري زي بالنا كنبل خلينا نتزولو بقعتات أنا يسيكون كون نسب لك عناتو خاختو بس لزلك أنا يبحكي بقعتي تواسعيت مستمو يا زعبيت مستمو يا توفي سبس لزنا برد طباب ومقرت نايتي كأمام نايتي درستنا يعني السازلاتو تحسب كل خاص بيناي من قدي نحبر تسب زاني جن كامل أخذ حلف في القاعات حسب سلازي أتي عنقفات عموتات راح ينبرن مس موتات مس حمامتي جي حامي ما خلا نسرح علينا هنا حامي ما مسكلت كاري أتي برد مخنيات نتنا تابعي دي شفنا يتركبنا تمسك نتي السخت حلفو زلوا كالو سبتكينا نيرنا جن أي متني سبنا ناتو حيلنا ناتو بقعتي زلوا ناتو كإلتي زلوا مالتي لازم نتخيلت عزتك نعوز رسع أي ترخبنا أنت أي ترخبة برفتين ناينا حميمة منغو حاوية مسمساتنا واسين يعني يرنا خمو تبوك استوسنا وان كينا يرنا موت مسقات ما بعبي عنقفات نيرو نسرح مالتي صلوا نيرو مالتي سلازي تراوي نارك ترى ناي نغستي طبعا حزات خيد نيرابتي يسرح حبن وسانن أقداسن طبعا نيرو وي جام نيروا ولا كهل قليل نجر هاي نبرن بقللو زيت تكا سدرات راح يكون تنكسيراتها نويني تا دراماتيات راح يكون تنكسيراتها تحبرت سبي بعبي تحجري خسيروا نويني مالتي تأرت بعبيس خسيروا جنا بزح كتفريل لوز جبا عدمي تعرفوا عنها اللي بزح كت قلنا جرت قبر لوز جبا عدمي عنها اللي يا تفلياتنا أملاخ أبي مانو يقبلها لكن درس عبي نيرو مفلايات راي زي يكون عارفة مستبحر في فيلم تاعت كم يتقصلوا نيركم قدنك تذكروا وايهم قدن تحزنوا نيركم كم يكتسيلكم وسودا ولا مونغو كو اب كلنتن زنبرا بارتات نيرا مالتكو يكوننا كلن كفالات حنسا جيشا غنيات مص حنسا مستفر على خسات كم غاشا طبايا ناتوم دا ممهرتاتهم برت مسرتاو طباي يكون دا ممهر ينيرو سيسترن ممهرن يميرو مس اديوم سدرا بيتم تا سدراس تندا ممهريا تماكل نايت سرح معناته سلازي نتماكل سرحنا زقارص وي زعنقف يكون ابوز هلو مقرات يدغدل اوز هلو ازناي طباي اوز هلو قمم يزغدل انبر سرح سي قصل لصقم ነገር አይነበረን ማለት ገለግን ሪቶ ነይርዎ ማብቱ ዋንቲ ከም ዝዓረፈት በአፍት ድራማ እቲኻ ንግስቲ كم زعرفت أكل نايتي دراما انت زقبروت صبو نيرو زبل نيرو انت يالو ريتو خبزي والكون النتن ارتنكوس شالك ازيكو نابنت دوكيومنتري فيلمي كنا نسرح دلنا تردحني نسبسبتنا ابرو بتهلاوي بتخوننتو كنا نسرح دراماي سلازس قرب دقادو اي مسلن انا عارفه اختبل بلك عارفه الله
نفس وكف حبرت سب إرترا بعد حزنن ليقواين ناخذ له زي سعرن إجامو دي بركتن سباي نبرن سلازي ردي دراما أيو هيوت هيوتي تكون نتك نتي دحني حدا ترافيك سي ترافيك غيركا دها تواصل زلك دحني سكوتنا بحقي هيوتي شمون تغير له مخنيات سي بحال تممها نفطر اتي ممسال كوي دراما شم غيارون حدا خبيو ابنت سي سبتا شم يكون زواسا حواتو الكاس درو نكب بزغنه كوم زبريتات نيرو توانتي كندز زاكل كفالات ناي دراما دحرغن ناوسخكم لهم كا كيتكم يقوم وسون ايكونن مستفلالي سبات وني راخو نيرهم اسكبزخي بخميت مرطوم نيركم توم كالو توسختي طبيعت و مارت جست اكثر سالو مزي توسخت طبيعت نابتي اسخات تختلع له دلي نعمنت ندا ممهر عذب زبلت سدرايا ندا ممهر بسرعه تخيل سدرايا ابغور بيتا جن مستنا كايد ازي كايد نا هيوت ميلاخل خل خو ناي منبار ميلاخل خو قال مساز زامد سدرا بيتون كله خل سلازي هيوت استفلالي يكسع زخونه اوان استفلالي قصات سقع زغلص اوان قالو طبيعتنا نصخا نتي زي قدس تبلو نغرات وي كرمالو تبلو ملختات بخالو طاقايش تواساتي نامصخا نتاساسر لهم ليرنا زخا من بقع نابلكا ناترا خامس دايركتور نقبر زنبري مالتي كندي دقائق يتقصل نيرا بحنتي كفال تستحتت 15 كفال كساب اسرخ 15 دا كساب اسرا يعني راه مالتي حدا وان بزح ولك خلونا تتحسدو مالتي نا 20 كلتن 23 دا تخيل جن تيزتحته 15 دا تخيل نيرا مالتي رايدبش بزي كان اي نفسيهر ويني بيكي كانت زقاطمكم عنكفات وي صقمات انتي نيرو مالسي 9 عامت بحبار كتغواز كلها او شي 9 عامت بزح لوطታት አለው حرسنت انسن هيتن هاوشتي زنبرا ماغشاتات كال ون نيرو مالتي نزي خمي تتعصصفلو بتم استرفو وين عام نتي طبعت بزوكل منقدي نصعرنا مالتي قلي لا يكون 9 عامت ولا كم بحري توهايد كاخت كيد كم تباي تساني خاخت كيد لعل حبرت سلازنبره منبر كبيديو معناته سلازي او خلنا استمرعوا او خلنا زولدا الناس رحنا عنا كلنا جيشن استمرسا يلا خمسة تعدى مسألة نقرأت نتسرحسي قرب سنكلكل دبلكا عمونغو نزخلو زي تتصاوير كي خات خيد بزي كاتي كال شنخاتو مالتي جن تتوفى النت ندحرالو تمتعد صحفات ندحرالو نخلو تقبرو سلازي يتصقم تسفاون كتقورط سلازي بالكاب بزوح شنخات قبري بحال نقر نيح منفس كل كاس لازلو مستم استرفوا أبلات نتوهاد كان نترى الرأخة تقبروا نقرات نيرو مالتي يسلتوا كانوا حدا جزي وي جزي تسألوا له دو سمنا حدش حسابات كتمت أي كبدن دو قال سبات جزي سألوا له زخوانة يكون زون زفوا كنتات الله زخون زف زي كاليو معناته قدام كتقرب الله أب كم زيتات كم يحلف كايو كم يسجير كايو وأتي قال وانا تجنقنا برا أتي تجنق ويد بلا كأنها نتجنق مرقم كيكون جن مقر جنكاتي نقطة فري خات تجنق زلها مالتي عقد عميتات كاب تعمينا نتكلم وانا ونت حدا خط فلوينات نايت دراما كنا تاويس لازخونه مس كنتات وين كتكيد كتلالك مس فصامتات وين كتكيد لك مس بعلات مس كل شنعات لك شعت فصام زلا غيركا قلت له تكلالك انا تحبرت سلازي طباب كاخ تحوس لك
ክትምስጦ ለካ ነት ሕብረተሰብ ነገራት ኮፍ ከተብለኮ ፀገም ኣይኮነን ማቴሪያል ትረክበሉ ግን ከኣኒ ንኸተመቃቅሮ ለፀግመካ ትሕዝቶታትን ኣሎ ስለዚ ነቲ ድራማ ዝሓቶ ጥበባት ኣማሊእኻ ኢኻ ትፅሕፎ ዘለካ ንዑ ስለዚ ኣብ ገለ እዋን ኣብ ውሽጢ 2-3 ሰዓታት ኣብሲልካ ሓሳባት ፀኒሕካ ክትሰርሖ ከለኻ ኣብ ገለ እዋን ውዕልካ ተሓድረሉ ኣሎ ንሓንቲ ደርሰት ዘይዕግበካ እሞ ትገድፎካ ኣሎ መሊስካ ትፅሕፎ ነገራትካ ኣሎ ድኻምካ ሕጂ ተደራራቢ ዘይ መጠን ተደራራቢ ድሓር ኣብ ውሽጢ 9 ዓመት ናብራ ካብኡ መጠን ሰፊሕ ኣሎ ወሊድካ ኣለኻ ናብራ ናይ ምእላይ ሓላፍነትካ እቲ ማሕበራዊ ዝምድናታትካ ንዓበየ እዩ ዝኸይድ ስለዚ ኣብ ከምዚ ምስ ሰባት እውን ትቀያየም ኢኻ ምክንያቱ ነዚ ስራሕ እዚ ከይወዳእካ ካልእ ብመንገድኻ ክፍፀም ዘለዎ ዕማማት ኣሎ ማሕበራዊ ግዴታታት ኣሎ ንዑ ክትገድፍ እውን ትግደድ ኢኻ ስለዚ ከቢድ እዩ ሓቂ ሓይሽ ስለዚ ኮሚትመንት ክህልወካ ክእል ኣሎ ምስ ስራሕ ሲ ልዑል ዝኾነ ታክትሉ ተገደሰኒ ወፋኽ ትብል የብልካን ማለት እየ ስለዚ ኣብ ተጨንቀካ እዋን ኣብ ዘፀገመትካ እዋን ንእሽተይ ድቅስ ኢልካ ትትስእ ወይ እውን ካብቲ ድራኻ ወይ ካብቲ ዘለኻሉ ከባቢ ፍሊክ ትብል ትግደድ ከይፈትኻ ናብ ገለ በይንኻ ትዕፀወሉ መንገዲ ሆቴል ክትከይድ ትግደድ ኣባ ኮንካ ቴሌፎንካ ሞባይልካ ዓፂኻ ገለ ዓፂኻ ኣበይ ከም ዘለኻ እውን ከይተፈለጥካ እውን ክትሰርሕ ትግደደሉ እዋናት ኣሎ ኩሉ ግን ምቁሪ ውፅኢት ስለ ትረኽበሉ ማለት እዩ ዕግበት ስለ ዘለዎ ምስ ተሰርሐስ ዕግበት ኣሎ ዕግበት ዘለዎ ነገር ከኣኒ ክትገብር ተኾንካ ከኣኒ ዋጋ ክትከፍለሉ ክትክእል ኣለካ ብደይ ዋጋ ዝመፅእ ፅቡቕ ነገር የለን እዚ ስለ ዝኾነ እዩ ብዘይ ምቁራፅ ክኸይድ ክኢሉ ማለት እየ ኣስትምክሕቲ ይኮነን ግን ከዓ ዝሓለፍካዮ ዝነበርካዮ እዩ ማለት እዩ ካልእ እውን ክሰርሕ ተኾይኑ ነብሰ ግትኣት ክገብር ክኽእል ኣሎ ካብ ድሌታትካ ክትተርፍ ክትክእል ኣለካ ግዜኻ ብግቡእ ክትጥቀም ክትክእል ኣለካ ማርሲ ከምዚ ሓንቲ ምስሊ ኣላ ደስ ትብለካ ከምዚ ምስሊ ኣይኮነን ክውንነት እዩ ሓደ ዓብዪ ኣቦና ዘዕለሉና ክሳዩ ሓደ ሰብሲ ፅዒሩ ገዛ ሰሪሑ ሕጂ ከመይ ገይሩ ሰሪሕዎ ነዚ ገዛ ኢሎምሲ መዛንኦም ተጨኒቖም ማለት እዩ ዋ ስማስኪ እዚ ገዛ ስ ከመይ ጌርካ ሰሪሕካዮ ኢሎምሲ ዋ ስዋዊን ክብለና ከሎ ማይ ግስም እንዳበልኩ ኢሎ ሕጂ ዕላል ደስ ክብለካ ክእል እዩ ምዝናይ ደስ ክብለካ ክእል እዩ ድቃስ ብዓብዩ ድቅስ ኣለካ ተዕርፍ ትደሊ ኢኻ ግን ንኩሉ ግትእ ኣቢልካ ድሌታትካ ቀቲልካ ነቲ ሞያኻ ነቲ ዕማምካ ዝዓበየ ቦታ ሂብካ ክትሰርሖ ከለኻ ውፅኢት ኣለዎ ማለት እዩ ልክዕ ከምዚ ናይ ሰብኣይ ነቲ ማይ ከም ስዋ ሓሲቡ ማይ ሰትዩ ገዝኡ ምሰርሐ ግን ዳዓግብ ክድቅስ ነይርኒ እዚኣ ካብ ድሰርሓ ሳይትብልና እንኳ ዓባ ከይደቀስኩ እዚኣ ፀሓፍክዋ እዩ ዘብል ማለት እዩ እንኳ ዓባ ዕሩኽተይ እንዳዕለሉ ዕሩኽተይ እንዳተዛነዩስ ነዚኣ ግዜ ኣብዚኣ ጥፋእኽዋ ብዘብል ግዜ ክትሓስቦ ከለኻ ማለት እዩ ስለዚ ዋጋ ይሓትት እዩ ተወፋይነት ሓት ብቐሊሉ ዝመፅእ ነገር ኩሉ ግዜ ቀሊል ሽዑ እዩ ዝበንን ማለት እዩ ማእስ ኢኻ ክትፅሕፍ ዝብርሃካ ወይ ዝመፀልካ ደብሽ መብዛሕትኡ እዋን ለይቲ እዩ ምሸት ስድራ ቤት ምስ ደቀሱ ይጅምሮ ዝበዝሕ እዋን ማለት እዩ ክሳዕ እቲ ዘድመዓሉ ሰዓታት ከዓ ይኸይድ ወይ እውን ከምኡ እንተደይ ገይረ ብዝተፈላለየ ምክንያት ምሸት ዘይጥዕምናኻ ወጋሕታ ይትስእ ማለት እዩ እዚ ኩሉ ንጥፈታት ተካይዶ ካብ ነው እንታይ ፅልዋ ኣለዎ ኣብ ስድራ በዓልቲ ቤት ኣላ ቆልዑ ኣለዉ ብኸመይ ፀልዎ እዚ እዋ ፅልዋ ላ ከቢድ ፅልዋ ኣለዎ እምበር ምክንያቱ
كلتا نجر إخا تمرز ذلها مالتي جي تشمونت ساعات نايس راح كاكو تشمونت ساعات نايس راح كاكو زحلفه نوح عمتات قال اتي قبو ناي منقص رحنا نسرح لنا او وقت حلفه يا خات قدد نعو يا خات سرح بمولو زسنه طبابا وسرحات زي كابتي شمونت ساعات سرحكا وصاي اذا خابز ناي سرح ساعات كا وصاي مسدرخا خطحلفو زلكا غزي ات مسدرخا خطحلفولو زلكا غزي خا تصحفولو زلخا مسኦም وها عنا بالك خا تصحفو يتخلنا ስለዚህ ካብኦም ኢልካ ጽሕፍ ትክላለካ ስለዚህ ሶም ናናፍቁኻ ንስኻን ናናፍቃዮም ኢኻ ትሰርሕ ዘለኻ ማለት እዩ ስለዚህ ጽልዋ ኣለዎ ግን ነዚ ዝርዳእ ስድራ ክህልወካ ክኽእል ኣለዎ ነዚ ዘስተውዕልን ዘስተማቕርን ስድራ ክህልወካ ኣለዎ ስለዚ ኣነ ዕድለኛ ስለዝኾንኩ በዓልቲ ቤተይ ጽቡቕ ጌራ ትርዳኣለይ ኣብተን ደቀይ ኢለ ዝወሰንኩን ሓፀርቲ ግዜያት ከዓ ምስኦም ከዓ ጽቡቕ ግዜ ከዓ حلف مالتي سن طلباتهم اصنع قني يقلها تندليتاتهم يمالئ مالتي ግን ይወሕዶም ይሱ ምሸት ምስ ደቅኻ ክትራኸብ ትላለካ ኣብ ቀዳመ ሰንበት ምስ ደቅኻ ክትሕልፍ ትላለካ መብዛሕትኡ እዋን ኣነ ሕጂ ቀዳመ ሰንበት ገይሽ ደቀም ሓረ ኸይድ ድበርባ ኸይድ ኣብ ኮይነ ጽሕፍ ነይረ ምናቱ እተን 8 ሰዓት ይሕተተለን ካብ ናይ መንግስቲ ሰዓታት ስራሕ ማለትይ أبأس أدمع بلا خطني مالتي أبو يدمعه أو استرفن نجرات كا مشيت ديو وقحتا ديو كم ناقبركو خا يسرح حتى أبجزعي مالتي لازم سي تلوا له تبوق تلوا كسع زخون أوان جن دك يجي يفرهم زلله يوم زفلتو وتصير كا يريو لازم عند تقاطع ثلثنا يسرحي لازم بعلت بيتين دك إنكا نزخ قبري حواكم درحق زلخو سلاتبلهم تساقام يبلون مس سلام مخا ولا بتحسبوا حساباتون اي نانم مخاخر كم زي بريتست قبرو نقرات قديم كاقد من أبكاد منتعوز كم زي عم زي قليل الكاس تفتنو نعاسي مستعر تفتنو بقى سلاتنا خالق كم ست غينوش نعانت العمسيتوا صبوا له مالتي صبوا كل ساعة تعيات كوينا اين قتصلني نابتعنا صلى الله تحمم تقل كبيت كون خل قليل كون خل ابتي مسرح كله خزقات مكان تيلو وفتاني وانا تمرقاتي من نيرو نعاينا يتعنا تقامات قاتي من نيرو اب دبي نخلت 3 ورحيز انحلو بحكمنا وانا تمرالسلو نيرو وانا مستملسكون كبيد مدهاني توسل سلازنبركو على حاجه صبب بزي نيرو مسكم زغنا يقارص كون ولا تسرح يزبلك ولا اخلخو صحيفه مسصبات سدلاني راسكريبتس مالتي ስለዚህ በቃ خقارص ይብሉን ሰብስ ዝለሞዶስ ክስእን ይብሉን ኣብዝብል ወላ እናት ቆንዘኻ ሲ ተሰርሐሉ ወናት ነይሩ ማለት ስለዚህ ተሰጊሩ ይخبيد ብዙሕ ነገራት ስለዚህ ባደ ማለት እዚ ከቢድ عرختي حواتي سدرا بيتي بزعت سرح كحسب كله خارينو كله غرمم نيرو مسارحتي كله ردهاني ግን በቃ መብዛሕቱ እዋን ከም ዝብለካ ንገለስ ተወሰነ እዋን ኣቀድማ ቢልካ ስለ አይድ ስለ ተሰርሕ ባክሎ ኩሉ ንሎ ኢልካ ስለ ተሐስብ ከምውን ጠቅመና ነይሩ ردهاني كلتا سلسته بجكازا نايزا قدام زافن بس ما كلتي دحري ازلو خلتا سلسته فنوتات سسق عز خدخات ما ويتكا حنت تقبر ولا بتغزي حاميم كلو زنبركا اوان حجم سكمزي تصرح كيف باخورنا مخدنا بتاريخ حدا معرف ايوه معايا بتاريخي بحبن بخبري ذكرو زخور علو صرح صريح يبل سب كم ناتو تقبر ملسي ناي كل سب ملسي صبوق ينيرو تزبزحه درجه تايم لك كله خبز زي كل ترعي عند لك هذا اللغه ግን እሱ ስለዝሆነ ካ يسرحنا نيرو ደስ ይልን ንኽዝክሮ ዝነብር ፍርያቲ
أبز خبلك كذلي نفس وكف أبس دراز اللعال زنبري أرستات درجة كله تخطط على فيلم كون زخيلي زعباء خات العل قنا بحنت خفالك تودا أسر زلك خات تودا حجيب بلوز حسابات الله نقص علس قص علي كفر زخلني أرستات أبس درال زعباتات الله نت الزعباتات تحجي صفح زخيل زعباتات مالتي ስለዚህ ግዜ ሂበ ክሰር حلو መደባለን ቀጻሊ ተኸታታሊ ፊልምታት ዘፍርየሉ ሓሳባት ታው ሰፊርሎ ንዑ ሞካስ ይዘድለካ ንዑ መስፋሕ ይዘድለካ ንዑ ኮሚጌርካ ምህናጽን በመሳጥ አገባብ ብዛዕበየ መንገዲ ምቕራብን ከቢድ ድኻም ሓትት ከቢድ ጻዕሪ ሓትት ተደይ ኮይኑ ماتيريال سي علني أخو الماتيريال على كسب نوع وان كخيد تخيل مرتي راي دبش تعلال بزون أي مدرتنا يون مستجزي بقمة بمتاو وينا نحصر زلنا مخنياتنا ينوح متات صراح أبحث سير ساعات كتن صبارقو ذكاء لا يكون مسرته جن كالوان كأخن مدلسو تسفان قبل بفلا إذا ما يشلو مستودت كا أبا أتوكيرنا بفلاي كان على التصفى نقبر ما أب موداتا انتاي كتب المدلخة دبش كله تي نايب حق زدنا صرحتي خا تبركت كتصالون تريتوتاتون سلازلو أب قبرون سل نريو بزي أرنقوتي قباكايو نايب حقي كتصل كتصفى نقبر انتاي كتب التدلي أب موداتا كمسجن ترايز دلي إن كله تي نتي أنا بدفرت نت حبرت سب بقى عيلة نزحفون أجرات سيد حبرت سب كم عب قداي ريو تقبلو تخاتاتيلو ريتو زهبكا حسابو زهبكا أدناغوتو زقلت ألكا نزي كم مسكون يدلي أبزنا تشعت عمت قعزوي بفلايكا إن أبيل سلومون كا بفتح مهدت بفتح مهدت أوشتوكو يبزحي واحد ربح له تعمل له أوشتو معناته تعمل له همزي يعبيكا كابيتال يقولك قال ما لا تكون قلنتي قد على هوت كذا خير ناشو نقرات يلا بس خير تسحب كات قصل مخال مالت كسع عندي رزنتن كبدتن ناي مسارحتي كم زنبرني قلص دلي حنت معلتكو ازيا تباهلنا ينفلتن معناتو نسو كبي يسرح كانيرو جي تي 7-8 كفال نايتي ميتاويت نايتي يسرحسي انا يسرحو ديري تردحني بو من تركاتي ترخبوس كابناتو تردحني حجي سب يسدعيو طامي سب يقراج وكايو نيشتو يحلفه ناس كله زي بقمت كيتنا توهايدنا توححيدنا نخمز عامتات مستسبتسي نقصالون زعبي يسرح كنسرح كم نخيل ايه زامن بس قطعم زي أبيل سلومون كمسكنو فقري كقلصلو أدناقوتي كقلصلو يدلي عبي سبيو مالتي بحافظ شغان كلهم توم مسارحتين كلهم توم أنا تحفظ نبركو كون زقبرو زنبرو تواسعتن دايركتراتن كلهم كلهم اتفاداتنا تي مالتي أدناقوتي كبري مسقاناي قالز دلي نز كل زتواعيدو نسدرا بيتي مالتي ندي نبعلت بيتي ندقيكا لعل فقرن كبرتن كم زلنا خقلص دلي كابزي فليب زبلها عبزي مزي زلنا اوان كم حلفو زدلي ملختقا نحنا كم حزبي كم هاجر بعبي قالسن عبي توفاينتن زقومنان قصالنتنا زرغاغصنان بحجون راينا حنا تغبر نصار زلنا الحبرتسب كابزي زقلفنا كابزي زعقتنا صلاي حمام
ኮሮና ንምምካት ከም ኩሉ ተኻልእ ስጦም ዝኾነ ቃልስናን ውህደትናን ስጦም ዝኾነ መምርሕታት ተቐቢልካ ኣብ ምትግባር ይኹን ነፍስኻ ካብቲ ሕማምቲ ተኸላኺልካ ኣብ ምቕጻል ንሓድሕድካ ተደጋጊፍካ ከም ሓደ ስድራ ከም ሓደ ኣካል ኮንካ ኣብ ምውፃእ ከዓ ዝግበር ዘሎ ጻዕርን ልቦናን ክብርን ኣድናቆተይ ክገልጽ ደሊ ኣብዚ ዘለናዮ ከዓ ዛጊት ካብቶም ውፅኢት ጻዕርናን ትኩርነትናን ዝኾነ ውፅኢትና ጽቡቕ ኢና ዘለና ነዚ ጽቡቕ ዝኽቕጽል ከዓ ኣብ ዘለናዮ ውህደትናን ቃልስናን ክቕጽል ኣብ ዘለናዮ ከዓ ፈጣሪ ምሳና ኮይኑ ካብ ስጋት ነፃ ኮይና ክንነብር ካብ ስጋት ኮሮና ማለት እዩ ተስፋ ገብር ተልቲ ኤሪትሪያን ሚዲያ ኔትወርክ ዘቕረብናዮ ምቁር ዕላል ምስ ደራስን ጋዜጠኛን ደበሳይ ወልዱ ኣብ ዝንዛዝማሎናት ንዝተኸታተልኩም ክብረት ይሃበልና ኣቶ ደበሳይ ወልዱን ነመስክን ሪቶታትኩም ኣይፈለየና ንደበሳይ ወልዱ ስነ ጥበባዊ ኣበርክቱ ቀጻሊ ክኸውን ንምናይ ሙሉእ ጥዕና ከዓ ንምናይ ኣለዉ